أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أي الإسلام أفضل. مانا بۇ ئىسلامنىڭكى قايسى ئەڭ ئەپزەلدۇر؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. مانا بىز سەھىھ بۇخارىي دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، ئىمام بۇخارىينىڭكى. ئوقۇپ، ئەمدى مۇشۇ كىتابۇل ئىمانغا كەلگەنتۇق، كىتابۇل ئىمانغا كېلىپ، بۇنىڭكى بەشىنچى باب بولغان بابۇن ئەييۇل ئىسلامى ئەپزەلۇ دېگەن بابقا كەلدۇق، يەنى بەشىنچى بابقا، يەنى 11-ھەدىسكە كەلگەن بولدۇق. ئەمدى ئىمام بۇخارىي كىتابۇل ئىمان دەپ قويۇپ، يەنى ئىمان دېگەن نېمە دېگەننىڭكى ئۈستىدە توختىلىپ، مانا بۇ ئىمان، مانا ئىمام بۇخارىينىڭكى كۆز قارىشىچە، مانا بۇ ئىمان دېگەن ئېتىقاد، ئىقرار، ئەمەلدىن، يەنى پېئىلدىن ئىبارەت بولغان، يەنى ئىقرار بىلەن ئەمەلدىن ئىبارەت بولغان نەرسە بولىدۇ دەپ، شۇنىڭدەك ئەمدى كام بولىدۇ ۋە ناقىس بولىدۇ. شۇنىڭدەك زىيادە بولىدۇ دەپ، مۇشۇنداقچۇ دېدى يۇقىرىقى بابنىڭكى نېمىسىدە. يەنى ئىماننىڭكى ئىچىگە ئەمەللەر كىرىدۇ. ئەمەللەر كىرگەن بولغاندىن كېيىن، بۇ ئەمەللەرنىڭكى ھەر بىرسى ئىماندىن ئىبارەتچۇ بولغان بولىدۇ دەپ، شۇنىڭدەك ئىمان بىلەن ئىسلام ھەر ئىككىلىسى ئوخشاش. بۇنىڭدا پەرقى يوق دەپ شۇنداق چۈشەنچىدە. چۈشەنچىدە بولغاندىن كېيىن، مانا ئالدىنقى بەش، تۆت دانە بابنىڭكى ئۆزىدىمۇ، مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى، مانا بۇ ئۇنىڭدىن باشقا باشتا ئايەت ۋە ئۇنىڭدىن باشقا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچە ھەدىسلارنى كەلتۈرۈش ئارقىلىق، مانا بۇ ئەمەلنىڭكى جەزمەن ئىماننىڭكى ئىچىگە كىرىدىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ تەكىتلەيدۇ. ئەمدى بەشىنچى بابتىمۇ ئىسلامنىڭكى قايسى ئەپزەلدۇر دېگەن بۇ بابنىڭكى ئۆزىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىكى بىر ساھابىنىڭكى سۆزىنى تەرجىمە باب قىلىپچۇ ئەكەلدى. يەنى ئىسلامنىڭكى قايسى؟ بۇ يەردە ئىسلامنىڭكى قايسى دېگەن تۆۋەندە كېلىدۇ. ئىسلامنىڭكى قايسى؟ يەنى ئىسلامنىڭكى قايسى خىسلەتلىرى؟ ياكى بولمايدۇ ئىسلامغا ئىگە بولغان كىشىلەرنىڭكى قايسى ئەڭ ئەپزەل بولىدۇ دەپ مۇشۇ بابنى نېمە قىلدى؟ قويدى. قويۇپ، يەنى ئىسلامنىڭكى دېمەك بىر قانچە خىسلەتلىرى، بىر قانچە سۈپەتلىرى، بىر قانچە ئەجزالىرى باركەن. شۇنىڭ ئىچىدىكى ھەممىسى ئوخشاش، ئەمما ئۇنىڭ ئىچىدىكى ئەڭ ئەپزەل بولغىنى قاۋۇ دەپ، مانا مۇشۇنىڭغا قارىتا ئەمدى بۇنى قويۇپ، يەنى دېمەك مۇشۇنداق جىق ئەمەللەر بولىدىكەن دېمەكچى ئەمدى ئىمام بۇخارىي. 11-ھەدىسكە كېپتۇق. ئەمدى دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سەئىد ئىبنى يەھيا ئىبنى سەئىدىل قۇرەشىييۇ دېگەن ئادەم. ئەمدى سەئىد ئىبنى يەھيا ئىبنى سەئىد ئەل قۇرەشىييۇ دەيمىز. ئەل قۇرەشىييۇ دەپ پەش ئوقۇشىمىزنىڭكى ئۆزى سەئىدنىڭكى سۈپىتى. سەئىد دېگەن ھەددەسانىڭكى پائىلى بولغان بولىدۇ. شۇڭا بولغان بولىدۇ. سەئىد ئىبنۇ، ئىبنۇنى پەش ئوقۇيمىز. چۈنكى ئىبنۇ دېگەن سەئىدنىڭكى سۈپىتى. ئۇنىڭدىكى يەھيا ئۇنىڭغا مۇزاپۇن ئىلەيھ بولىدۇ. ئۇ زىرنىڭكى ئورنىدا مەقسۇر ئىسىم بولسىمۇ. ئۇنىڭدىن كېيىن يەھيا ئىبنى، ئىبنىنى زىر ئوقۇيمىز. چۈنكى بۇ ئىبنى يەھياغا تابىئ بولغان بولىدۇ، يەنى سۈپەت. باشتىكى ئىبنۇنى سەئىدنىڭكى سۈپىتى، ئۇنى پەش، ئىككىنچىسى زىر ئوقۇيمىز. ئەمدى يەھيا ئىبنى سەئىد دىنىل، ئەس-سەئىدىن. بۇ ھېلىقى ئىسىم مۇئرەبنىڭكى ئۆزى مۇتەمەككىن. يەنى مۇتەمەككىن دېگەن ئۇنىڭغا تەنۋىن ۋە زىرچۇ كىرىدۇ. كىرسە ئۇنىڭكى ئورنى بار، ھە، ئۇنىڭكىچۇ قوبۇل قىلىدۇ. ئانداق ئۇنى غەيرىي مۇنسىرىپ بولمىغاندىن كېيىن شۇڭا زىر ئوقۇيمىز، تەنۋىن ئوقۇيمىز. مۇزاپۇن ئىلەيھ بولغاندىن كېيىن سەئىدىن، سەئىد توختىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەقىپتە. ئەمما بۇنى ئەل قۇرەيشىگە ئۇلاپ ئوقۇساق، سەئىدىن، سەئىدىن، سەئىدىل دېگىلى بولمايدۇ. چۈنكى سەئىدىل دېسەك مۇزاپۇن ئىلەيھ بولۇپ قالىدۇ. شۇڭا سەئىدىنىل ئەل قۇرەشىييۇ. بۇ ئەل قۇرەشىييۇ سەئىدنىڭ سۈپىتى ئەمەس. ئاۋۇ باشتىكى سەئىدنىڭكى، يەنى سەئىد ئىبنۇ يەھيانىڭكى نېمىسى ئۇ سۈپىتى. شۇڭا ئۇنى ئەل قۇرەشىييۇ دەپ پەشچە ئوقۇيمىز. مانا دېدى بۇ سەئىد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مېنىڭكى ئاتام. دەيدۇ، قارىغانچە يەھيا ئىبن سەئىد دېگەن ئادەم چوڭ بىر كاتتا ئالىمكەن. دېدى بۇ ئاتام دەيدۇ. ئاتام بىزگە مۇنداق دەپ بەردى. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە. ئەبۇ بۇردە ئىبنى ئابدۇللا ئىبن ئەبى بۇردە. بۇ ئادەم ئەبۇ بۇردىدىن رىۋايەت قىلىدۇ. ئەبۇ بۇردە بولسا ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەتچى قىلىدۇ دەيدۇ ئەمدى. رىۋايەت قىلىپ دېدى بۇ ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدىلەر بۇ ساھابىلەر، يا رەسۇلۇللا، ئىسلامنىڭكى قايسى ئەڭ ئەپزەلدۇر؟ دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا جاۋاب بېرىپ، بىر ئادەمكى سالامەت قالغان بولسا مۇسۇلمانلار، بۇ ئادەمنىڭكى تىلىدىن ۋە قولىدىن، يەنى تىلى ۋە قولىدىن سالامەت، مۇسۇلمانلار سالامەت قالغان بولسا ئۇ ئادەمنىڭكى، مانا ئۇ ئادەم، مانا ئەڭ ئەپزەل، مانا ئىسلامنى كەلتۈرگەن بولىدۇ بۇ ئادەم، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەييۇل ئىسلامى. مانا بۇ ئەييۇل ئىسلامى، ئەييۇل ئىسلامى دېگەندىن كېيىن، ئەييۇنىڭكى ئۆزى ئىستىپھام، ئىسىم ۋەسلى ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئىسىم مەۋسۇل دېگەندەك بىر قانچە شەكىلدە ئىشلىتىلىپ چىقىپ كېلىدۇ. بۇ يەردىكى ئەسلى نېمىسى بۇ؟ بۇ ئىستىپھام. يەنى ئىستىپھام دېگەن، يەنى بىر ئادەمنىڭكى ئۆزى ئۇنى بىلمىگەن بولسا، ئۇنى بىلىۋېلىش ئۈچۈن، چۈشىنىۋېلىش ئۈچۈن سورىغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى سوئال. بۇنى ئىستىپھام دەيمىز. بۇ ئەييۇن شۇنى بىلدۈرىدۇ. ئەمدى ئەييۇل ئىسلامى دېگەن بۇ ئىسلامنىڭكى قايسى؟ ئەسلى ئەييۇننىڭكى ئۇنىڭكى كىرگەن نەرسىنىڭكى ئۆزى ھېلىقى مۇزاپىن ئىلەيھى بولۇپ، بۇنىڭكى بىر قانچە جىق ئەدەد سانلىرى بولۇشى كېرەك. ئەمدى بۇ يەردە ئىسلامنىڭكى قايسى دېگەندىن كېيىن، جاۋابنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىشىگە قاراتتى. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسلامنىڭكى قايسى دېمەكچى بولغىنى قاۋۇ؟ ئىسلامنىڭكى قايسى دېمەكچى بولغىنى، بۇ يەردە ئىسلامنىڭكى خىسلەتلىرى. يەنى ئىسلامغا ئىگە بولغان، يەنى مۇسۇلمان بولغان كىشىلەر. باشقا رىۋايەتنىڭكى ئۆزىدە، يەنى ئەييۇل مۇسلىمىن دەپ، مۇشۇ ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى رىۋايىتىدە، ئەييۇل مۇسلىمۇنە ئەفزەلۇ دېگەن رىۋايەت باركەن. رىۋايەت بولغاندىن كېيىن، بۇ يەردە دېمەك، ئەييۇل ئىسلامى دېمەك، يەنى مۇسلىم، بۇ يەردە ئىسلامنىڭكى قايسى؟ يەنى ئىسلام بىر قانچە ئىسلام ئەمەس بۇ يەردە. شۇڭا بۇ يەردە تەۋىل قىلىشقا، بۇ يەردە چۈ نېمىمىز بار؟ ئېھتىياجىمىز بار. شۇڭا بۇ يەردىكى باشقا رىۋايەت، يەنى ھەدىس، ھەدىس شەرھى دېگەندىن كېيىن، بۇ يەردىكى رىۋايەتكە ئاساسەن، ئىسلامنىڭكى قايسى دېگەن، يەنى ئىسلامغا ئىگە بولغان، يەنى ئەييۇ زەۋىل ئىسلامى، يەنى ئىسلامنىڭكى ئىگە بولغان كىشىلەرنىڭكى قايسى ئەڭ ئەپزەل ئەمەللەرنى ئىسلامنىڭ ئىچىدە تۇرۇپ، قايسى ئەڭ ئەپزەل ئەمەللەرنى كەلتۈرگەن بولىدۇ دېگەن گەپچە چىقىدۇ. بۇ يەردە بەزى ئۆلىمالىرىمىز، يەنى ئەييۇ خەسائىسىل، نېمە، ئىسلامى، دەپ، يەنى، خىسلەتۇن، يەنى ئەييۇ خىسالىل ئىسلامى دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، تەقدىرچۇ قىلىدۇ. يەنى ئىسلامدىكى قايسى خىسلەتلىرى، يەنى قايسى، يەنى سۈپەتلىرى، قايسى ئەمەللىرى ئەڭ ئەپزەل دەپ ئۇ چاغدا مۇنداق دەپ تەقدىر قىلىدۇ. تەقدىر قىلغان ۋاقىتتىكى ئۆزىدە ئىسلامدىكى ئەڭ كاتتا بولغان، ئەپزەل بولغان ئەمەللىرى بىر مۇسۇلمان ئادەم، مانا ئۆزىنىڭكى قولى ۋە ئاغزىدىن قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى ئۇنىڭدا زەرەر يەتمىگەن بولسا، مانا بۇ زەرەر يەتمەسلىك دېگەن مۇشۇ ئىشنى قىلغان بولسا، زەرەر يەتمىگەن بولسا، مانا ئىسلامنىڭكى ئىچىدىكى ئەڭ كاتتا ئەمەل ۋە مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى ئەڭ كاتتا ئىشنى كەلتۈرگەن كىشىچۇ بولىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئەمدى ئىمام بۇخارىي ئايەدە ئەمەلنىڭكى ئۆزى ئىماننىڭكى ئىچىگە كىردى دېگەن بولغاندىكىن، دېمەك، ئىسلام بىلەن ئىمان ئەينى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئىماننىڭكى، ئىسلامنىڭكى ئىچىدىكى ئەمەللەرنىڭكى قايسى ئەپزەل دېگەندىكىن، بۇ ئەپزەل دېگەن نېمە؟ ئەبزەل دېگەن ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىل دېگەننىمۇ بىز ئوقۇدۇق ئەنە. ئىسىم تەپزىل دېگەن، يەنى بىر سۈپەت ئىككى ئادەم ياكى ئۇنىڭدىن جىق ئادەملەرنىڭكى ئۆزى ئورتاق بولۇپ، ئۇنىڭكى ئىچىدە، يەنى بەزى ئادەم شۇ سۈپەتتە ئۇ ئادەم قارىغان ۋاقتىدا بىر قەدەر نېمە بولغان بولىدۇ؟ يۇقىرى بولغان بولىدۇ. كاتتا بولغان بولىدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىسىم تەپزىلچۇ دەيمىز. يەنى مەسىلەن، زەيدۇن ئەئلەمۇ مىن ئەمرىن دېدۇق. مەسىلەن، زەيد ئەمر ئاخۇندىن ئالىمراق. يەنى ئالىمراق دېسەك، يەنى زەيد ئاخۇن بىلەن ئەمر ئاخۇن ئىككىلىسى ئالىملىقتا ئوخشاش. يەنى ئوقۇش ھەممىسى، ھەممە جەھەتتە بىر ئۇستاز ئوقۇدى، بىر دەۋردە ئوقۇدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىسىنىڭكى ئالىم ئىكەنلىكىدە، يەنى دىنىي ئىلىمنى، دىنىي مەلۇماتلارنى بىلىشنىڭكى ئۆزىدە ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش. شۇنى مەن ئەبزەل سۈپەت ئوخشاش بولدى. ئەمما بۇ زەيد ئاخۇن، ئەمر ئاخۇن قارىغان ۋاقتى ئۆزىدە، ئەمەلدە، يەنى ئىلىمدە ئوخشاش بولسىمۇ، يەنە بىر تەرەپتىن ئەمر ئاخۇندىن زەيد ئاخۇن بەكرەك نېمە بولغان بولىدۇ؟ بىلىدىغان بولىدۇ. بەكرەك مەلۇماتى بار، بەكرەك چۈشىنىدۇ، بىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ بولدى بۇ؟ زەيدۇن ئەفزەلۇ مىن ئەمرىن دېگەنچۇ گەپ بولغان بولىدۇ. مانا زەيدۇن ئەفزەلۇ مىن ئەمرىن دېگەن بۇنداق بولغان ئىسىم تەپزىلنىڭكى بۇ بولغان بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئىسلامنىڭكى قايسى ئەمىلى، يەنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدە قايسى بەك كاتتا دېگىنى، مۇسۇلمانلارنىڭكى ئۆزى قالغان ئەمەللەرنىڭ ھەممىسى ئوخشاش. يەنى ئوخشاش بولغاندىن كېيىن ما سورىغان ئادەملەرنىڭكى ئۆزىمۇ ھەممىسى ئوخشاش. لېكىن شۇنىڭكى ئىچىدىن قايسى ئەمەلنى، قايسى ئىشنى مانا قىلغان بولسا، بۇ ئادەم ئەڭ كاتتا ئىشنى مۇسۇلمانلىق ئېتىبارى بىلەن ئوخشاش بولسىمۇ، لېكىن ما ئىشنى قىلغانلىقتىن ئۇنىڭدىن ساۋاب ناھايىتى بەك جىق. يەنى ساۋاب ناھايىتى بەك جىق. مانا بولىدۇ دەپ نېمە قىلغانلىق؟ سورىغانلىق. مانا بۇ ئېتىبار بىلەن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئەمەل ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ. مانا ئىماننىڭ ئىچىگە كىرىدۇ دېگەنلىككە بۇ يەردە بۇ بابتىن مۇناسىۋەتچۇ بۇ يەردە چىقىدۇ، تەرجىمە بابقا. يەنى بۇنى دېمەكچى. ئەمدى يۇقىرىقى ھەدىستە، مانا بۇ يۇقىرىقى، ئالدىنقى كۈندە ئوقۇغان ھەدىس بار. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىدە بابۇن ئەل مۇسلىمۇ مەن سەلىمەل مۇسلىمۇ مىن لىسانى ۋە يەدى دېدى. مانا مۇشۇ ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان رىۋايەتنىڭكى ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە نېمە دېدى؟ مۇسۇلمان ئۆزىنىڭكى تىلى ۋە قولىدىن سالامەت قالغان مۇسۇلماننىڭ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ ھەقىقىي مۇسۇلمان بولىدۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى. يەنى دېمەك، ئىسلام دىنىدىكى ئەڭ كاتتا ئىشنىڭكى بىرى. بۇ ئەڭ ئەۋزەل. بۇ يەردە ئەۋزەل دېگەنلىكنىڭكى ئۆزىدىن، يەنى ئۇ ئادەمگە ما ئىشنى قىلسا، ساۋابى شۇ جىق بولىدۇ دېگەن گەپ. ساۋابى ئەۋزەل دېگەن، كاتتا دېگەن، يەنى ما ئادەم ما ئىشنى قىلسا، ساۋابى ناھايىتى جىق بولىدۇ دېگەن گەپ بولدى. يەنى بىر ئادەم يەنە بىر ئادىمىگە ھەرگىز نېمە قىلمايدىكەن؟ قولىدىن ۋە شۇنىڭدەك ئاغزىدىن بىر زەرەر كەلمەيدىكەن. مانا ئاغزىدىن ئۇنى غەيۋىتىنى قىلمايدىكەن، ھاقارەتلىمەيدىكەن، كەمسىتمەيدىكەن، ئۇنى، مانا، ئۇنى يا كەمسىتىپ، ئۇنى پەس كۆرۈپ، ئۇنداق تىللاپ، ھاقارەتلەپ، غەيۋىتىنى، ئىناۋىتىنى، ئابرۇيىنى، مانا، تۆكۈپ، بۆھتان چاپلاپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلمايدىكەن. قىلمىغان بولسا، ئۇنىڭدىن باشقا، بۇ ئادەمنىڭكى ئۆزى قولىدا. بۇ يەردە ئەمدى قول ۋە ئاغزى دېيىشنىڭكى ئۆزى. يەنى دېمەك، بۇ يەردە بۇ نېمە بۇ؟ پەقەت قول بىلەن ئاغزى ئەمەس. يەنى بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزى بۇ ئادەمدىن مۇسۇلمانلارغا ھېچقانداق بىر تەرىپىدىن زىيانچۇ كەلمەپتۇ. زىيان كەلمەپتۇ. مەيلى ئۇ قول بولسۇن، بۇ يەردە قول بىلەن ئاغزىنىڭ دېيىشى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تەرەپتە چىقىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ يەردە قولى ۋە ئاغزىدىن ۋە ئاغزى ۋە قولىدىن دېيىشنىڭكى سەۋەبىچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا مۇشۇنداق قولىدىن ھېچقانداق بىر تەرەپتىن بۇ ئادەم ئۇ مۇسۇلمانلارغا زىيان يەتكۈزمەپتۇ. يەنى مۇسۇلمانلارغا زىيان كەلمەپتۇ. بۇ ئادەم ھېچقانداق تىللىمايدىكەن، ھاقارەتلىمەيدىكەن، كەمسىتمەيدىكەن، ئۇرمايدىكەن، مانا، مۇشتلىمايدىكەن ياكى توقماق بىلەن، كالتەك بىلەن ياكى بىر ئۇرۇپ ئۇنداق بۇ قىلمايدىكەن. قىلمىغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى، بۇ ئىسلامنىڭكى ئەڭ كاتتا ئىشىنىچۇ قىلغان بولىدۇ. ئەڭ كاتتا ئىشنى قىلغان بولغاندىكىن، يەنى دېمەك، مانا مۇسۇلمان بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى ھەق-ھوقۇق، مانا مۇشۇنىڭدىن نېمىسى ئۇ ئىبارەت. مەن مۇسۇلمان بولۇپ قالدىم، مەن مۇسۇلمان بولدۇم بىلەن دېگەنلىكلەر ئىش شۇ تۈگىمەيدۇ. مانا تۈگىمەيدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئادەم مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق ئالاقە ئىشىدىكى ئۆزىنى بۇ ئادەم ھېچقانداق بىر زىيان يەتكۈزمەي، ھەممىسىنىڭ ھەققىنى ئۆز جايىغا بەرگەندىن باشقا، مانا شۇ ئىشنى قىلغان بولسا، بۇ ئادەم ئەڭ ئاددىيسى. دېمەك، مانا بۇ ئەڭ كاتتا ئەمەل بولغاندىكىن، بۇنى قىلغان ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇنىڭدىن كاتتا ئەمەل بولغان ئاللانىڭكى ھەققىنى بىتەرىقە ئەۋلا ناھايىتى ياخشى قىلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇنداقچۇ گەپ بولىدۇ. شۇڭا مۇسۇلمانلار، مەن مۇسۇلمان بولدۇم دېيىش بىلەن ئۇنچاقچۇ ئىش بولمايدۇ. مەن مۇسۇلمان بولدۇم، ناماز ئوقۇدۇم، قۇرئان. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا قۇرئان ئوقۇپ، ناماز ئوقۇدۇم، ھە دەپ، ئۇ چاغدا ئاغزى يامانكەن، تىللايدىكەن، ھاقارەتلەيدىكەن، ئاغزى بۇزۇق، ئەخلاقى بۇزۇق، مۇئامىلىسى بۇزۇق، مۇشۇنداق خەقنى ئۇرۇپ تاللاپ، خەقنىڭ ھەققىنى يېۋالغان بولسا، يەنى دېمەك، بۇ ئادەمگە نىسبەتەن ئىسلامنىڭكى بىر پارچىسى بولغان ئەڭ كاتتا ساۋاب بولغان بۇ ئىشنىچۇ قىلمىغان بولىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى ئىمانى كەمتۈك، مانا ئازچۇ بولغانچۇ بولىدۇ. بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ئالتىنچى باب. بابۇن، ئەمدى يۇقىرىدا، بابنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتى ئۆزىدە، بابۇن ئەييۇل ئىسلامى ئەفزەلۇ دېدۇق. ئەمدى بابۇننى ئوقۇغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، بابۇن دەپ ئوقۇساق بولۇپ، بۇ ئوقۇساق، ئوقۇيمىز ئەنە. ئوقۇغان ۋاقتىنىڭكى ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە پەش ئوقۇلىدۇ. يەنى ھازا بابۇن دېگەن گەپ. يەنى بۇ بابتۇر. يەنى مۇبتىدائى مەھزۇپنىڭكى خەبىرى بولىدىغان بولىدۇ. ئەمدى بۇنىڭكى ئۆزىنى ھازا باب دەپ ساكىن ھالەتتە ئوقۇساق، ئۇمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى يۇقىرىدا دەپ ئۆتۈلدى، ساكىن ئوقۇغان ۋاقىتتا مۇنداق بولىدۇ دەپ. ئەمما بۇنى تەنۋىن بىلەن ئوقۇماي، بابۇن دەپ ئوقۇماي، يەنى، بابۇ ئەييۇل ئىسلامى ئەفزەلۇ دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بابۇ ئەييۇل ئىسلام ئەفزەلۇ دېگەن جۈملىگە ئىزاپ بولىدۇ. جۈملىگە ئىزاپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازا بابۇ ئەييۇل ئىسلامى ئەفزەلۇ. يەنى بۇ ئەييۇل ئىسلامى ئەفزەلۇ دېگەن بابتۇر بۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئالتىنچى باب كەلدۇق. ئەمدى 12-ھەدىسقا. بابۇن ئىتئامۇت تائامى مىنەل ئىسلامى. ياكى بولمايدۇ. بابۇ ئىتئامۇت تائامى مىنەل ئىسلامى. ياكى بولمايدۇ. باب ئىتئامۇت تائام مىنەل ئىسلامى دەپ ئۈچ خىل ئوقۇساق، ئېرابنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى بابنىڭكى ئۆزىنى ئىتئامۇت تائامىغا ئىزاپ قىلغان ۋاقتى ئۆزىدە، ئەسلىدە مۇزاپۇن ئىلەينىڭكى مەن ئېرابى ھەر قانداق ۋاقىتنىڭكى ئۆزىدە زىر ئوقۇلىدۇ. مۇزاپنىڭكى ئېرابى يۇقىرىقى ئامىلغا ئاساسەن بىردەم پەش، بىردەم زىر، بىردەم زەبەرچۇ ئوقۇلىدۇ. ئەمدى بۇ يەردە بابۇ ئىتئامۇت تائامى دەپ ئوقۇغاندىكىن، يەنى دېمەك، جۈملىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇزاپۇن ئىلەي. بۇنىڭكى بىز ئىتئامۇت تائامى پەش ئوقۇساقمۇ، لېكىن بۇنىڭكى ئورنى مەھەللىدە زىر دەيمىز. چۈنكى مۇزاپۇن ئىلەي بولغاندىكىن، مۇزاپۇن ئىلەينىڭ ئېرابى نېمە بولىدۇ؟ زىر بولىدۇ. زىر بولغاندىن كېيىن، مەھەللى، يەنى، تېگى زىر دەيمىز. ئەمما بۇنى جۈملە بولغاندىكى جۈملىنىڭكى ئېرابى جۈملە بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە قىلمايدۇ؟ ئۆزگەرمەيدۇ. بۇ نېمە؟ ئۇ مەبنى. ئانداق بولغاندىن كېيىن، ئەمما جۈملىنىڭ ئىچىدىكى پارچىغا، ئۇ چاغدا جۈملىنىڭ ئىچى پارچە بولۇپ كەلگەن بولسا، مەسىلەن، ئىتئامۇت تائامنىڭ بېشىغا ئىللى كەلگەن بولسا، ئۇ چاغدا زىبەر ئوقۇيمىز، بى كەلگەن بولسا، زىر ئوقۇيمىز. بۇنىڭ بىلەن ئۇ جۈملە ئۆزگىرىدۇ. ئەمما جۈملە بولۇش بىر پۈتۈن بولۇش ئېتىبارى بىلەن بۇ نېمە؟ ئۇ مەبنى. شۇڭا ئۇنىڭكى ئېرابى مۇزاپۇن ئىلەيھى بولسىمۇ، لەپزىيدە ئۆزگەرمەيدۇ، مەنىيدە نېمە قىلىدۇ؟ ئۆزگىرىدۇ دەيمىز. مانا بۇ تائام بېرىشنىكى بابى، تائام بېرىش، مانا ئىسلامدىندۇر دېگەن نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. مانا تائام بېرىش، يەنى يېمەك يېگۈزۈش. ئەتئەمە يۇتئىمۇ. ئەتئەمە يۇتئىمۇ ئىتئام دېگەن نېمە قىلدى؟ يېمەك يېگۈزدى دېگەن گەپ. يەنى يېمەك بەردى دەيمىز. يېمەك بېرىشنىڭكى ئۆزى دەپ مەنە ئېيتىمىز. ھەم يېمەك يېگۈزدى دېسەك سەل بىر قەدەر مۇۋاپىقچۇ بولىدۇ. ئەمدى ئەتئەمە ئەتئەمە يۇتئىمۇ، تائام بەردى، يېمەك بەردى دېگەن بۇ مەنىدە ھەم تەرجىمە قىلىندى. يېمەك بەرگەندىن كېيىن، يەنى ما ئادەم يېمەكنى بېرىپتۇ ئادەمگە، بەرگەندىن كېيىن يېمەكنى دېگەن يەيدىغان نەرسە. يەيدىغان نەرسە بولغان بولغاندىن كېيىن، يەنى يېمەك ئۈچۈن ئۇ ئادەمگە يېمەك بېرىپتۇ دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە يېمەك يېگۈزدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ھېلىقى گەپنىڭكى ئاساس نېمىسىگە سەل مۇۋاپىقچۇ كېلىدۇ. يەنى يېمەك يېگۈزۈشنىڭ ئۆزى، بەرسە ئۇ چاغدا يەيدۇ دەپ، بەردى دەپ ئۇ چاغدا بىر شەرھى كېتىدۇ. ئەمما يېمەك يېگۈزدى دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، ما ئادەمنىڭكى ئۆزى ئادەمگە يېمەك يېگۈزۈپتۇ دېگەن نېمە ئۇ گەپ، ئۇ چاغدا مۇرادقا سەل يېقىن. مانا بۇ ئىسلامنىڭكى قاتارىدىندۇر. يەنى، تائام دېگەن، يەنى تائام. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ھەم شۇنداق دېيىلىدۇ، ھەم يېمەك دېيىلىدۇ ئەمدى. يېمەك يېگۈزۈش، يېمەك بېرىش كىمگە؟ غېرىب مىسكىنلەرنىڭكى ئۆزىگە، ئېھتىياجى بولۇپ قالغان، مۇشۇنداق تۇل، يېتىم، مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگە يېمەك بېرىپ، يېمەك يېگۈزۈپ، مانا ئاشتاق قىلىشنىڭكى ئۆزى بۇ ئىسلامنىڭكى نېمىسىدۇر؟ قاتارىدىندۇر. ئىسلامنىڭ قاتارىدا بولغاندىن كېيىن، ئىسلام بىلەن ئىمان ئىككىسى بىر بولغاندىن كېيىن، يەنى دېمەك، ئىماننىڭكى ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ ئەمەلدىن ئىبارەت بولغان بىر قانچە پارچىدىنچۇ تەركىبچۇ تاپىدۇ. يەنى ئىماننىڭ ئىچىگە ئەمەل كىرگەن بولىدۇ. يېمەك يېگۈزۈش ۋە بېرىشنىڭكى ئۆزى بىر ئەمەل. ئانداق بولغاندىكىن بۇ، كىتابۇل ئىمان دېگەن، ئىمانغا مۇناسىپ بولۇشنىڭكى سەۋەبىچۇ شۇ. يەنى ئالاقىسى شۇ. 12-ھەدىس. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمر ئىبن خالىد. دېدى ئۇ ئەمر. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە لەيس. لەيس بولسا يەزىدتىن، يەزىد بولسا ئەبىل خەيردىن. ئەبىل خەير بولغان بولسا ئابدۇللا ئىبن ئەمر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپ رىۋايەت قىلدىكى، جەزمەن بىر ئادەم سورىدى، ئۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىدى. ئەييۇل ئىسلامۇ خەيرۇن؟ ئەييۇل ئىسلامى خەيرۇن؟ ئىسلامنىڭكى قايسى ياخشىدۇر؟ دەپ سورىدى. سورىغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىسلامنىڭكى ئەڭ ياخشىسى نېمىدۇر؟ تۇتئىمۇت تائام. يېمەك يېگۈزىسەن. سالام ئوقۇيسەن، ئانداق بىر كىشىگە تونۇدۇڭ ۋە ئانداق بىر كىشىگە تونۇمىدىڭ. مەيلى تونۇغان، تونۇمىغان مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىن، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن سەن تونۇ ياكى تونۇما، ھەر قانداق كىشىنىڭكى ئۆزىگە سەن نېمە قىلىسەن؟ سالامچۇ دەيسەن. مانا بۇ ئىسلامنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئەڭ ياخشىسىچۇ بولغان بولىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئەمرۇن، ئەمر ئىبن خالىد. مانا ئەمر ئىبن خالىد. بۇ يەردە، بىرسى ئەيننىڭكى زىبىر بىلەن ئوقۇيمىز، ئەمرۇن دەپ. يەنە بىر ئەمەرە بار، ئۇ ئۆمەر، يەنى ئەيننى پەش ئوقۇپ، مىمنى زىبەر ئوقۇيمىز. مانىدا مانا ئەيننىڭكى ئۆزى زىبەر، مىمنىڭكى ئۆزىنى ساكىنچە ئوقۇيمىز. ئەمرۇن. بۇ ئۆمەر بىلەن ئەمرۇننىڭكى پەرقى، ئەمرۇننىڭكى ئاخىرىدا ۋا كېلىدۇ. ئۇ ۋا ئوقۇلمايدۇ. ئۇ ۋا ئوقۇلماي، يەنى ھېچقانداق بىر ئېراب يا ئۇنداق مۇنداق ئۆزگىرىش بولمايدۇ. ئۆزگىرىش بولماي، ئاشۇنداق كېلىدىغان بىر ئادەت بار. بۇ ئادەتنىڭ ئۆزى بۇ يەردە ۋانىڭ كېلىشى، ئۆمەر بىلەن ئەمرۇن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى پەرقچۇ بولسۇن. مۇشۇنىڭغا قاراپ ئاخىرىدا ۋا بولغان بولسا، بۇنى ئەمرۇن دەپ ئوقۇسۇن. ۋا بولمىغان بولسا ئۆمەر دەپچۇ ئوقۇسۇن دەيدۇ. ئەمدى ئۆمەر دەپ ئوقۇغان ۋاقتىمىزدا ھەممىمىز مەلۇم بۇ غەيرىي مۇنسەرىپ. ئەمما ئەمرۇن بۇ نېمە ئۇ؟ مۇنسەرىپ. بۇ ئىسىم مۇئرەب بولۇپ، مۇنسەرىپ بولۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا تەنۋىن ۋە زىر ئامىل كىرگەن بولسا، ئۇ زىرچۇ ئوقۇلىدىغان ئىسىمدىكى قاتارىدىن. يەنى مۇتەمەككىن، يەنى. بۇ ئەمرنى مۇشۇنداق ئوقۇشىمىزچۇ كېرەك ئەمدى. شۇڭا ئەمرۇن دەيمىز. بۇ يەردە ئەمر ئىبن خالىد، يەنى بۇ نېمە بولغان بولدى؟ يەنە ئابدۇللا ئىبنى ئەمرىن. بۇ يەردە ئابدۇللا ئىبنى ئەمرىن دېدۇق، شۇ، چۈنكى ئۇنىڭ ئاخىرىدا ۋا بار. ۋا بولغاندىن كېيىن شۇ ئۆمەر دېمەيمىز، ئەمرىن دەپچۇ ئوقۇيمىز. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم سورىدى، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلدى؟ سورىدى، دەيدۇ. ئەمدى بەزى رىۋايەتلەرنىڭ ئۆزىدە سورىغان ئادەم كىم؟ ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە ساھابىنى سوراپتۇ. يەنى ساھابىنىڭ ئۆزى سوراپتۇ. بۇ يەردە، دېمەك، ما يەردە بىر ئادەم سوراپتۇ، ئا يەردە ساھابىنى سوراپتۇ. يەنى بۇ يەردىن چىقىدىكى، ساھابىنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا قايسى ئەمەلنى قىلسا، ئاخىرەتلىك ئىشىدا بەك مەنپەئەتلىك، بەك ساۋاب بولىدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇلار نېمە قىلدى؟ مۇسابىقىلىشتى. مانا، بىز باشقا يەردە ئوقۇدۇق. مانا، بىر قانچە ساھابىنىڭ ئۆزى، يا رەسۇلاللا، كەمبەغەللەر، يا رەسۇلاللا، مانا، بىزدىن باشقا بولغان بايلارنىڭكى ئۆزى بىز نېمە ئىش قىلساق، شۇنداق قىلىپ بىز بىلەن ئوخشاش، مانا، ئىش قىلىپ، ئۇنىڭدىن باشقا بىز ئەمدى كەمبەغەل بولغاندىن كېيىن، مانا، جىھاد قىلالمايدىكەنمىز، بىر يەرگە بارالمايدىكەنمىز، ھەج قىلالمايدىكەنمىز، مانا، خەير-ئېھسان قىلالمايدىكەنمىز. ئۇلار بىزدىن ئۆتۈپ كېتىدىكەن ساۋاب ئېرىشىش جەھەتتە. ئانداق بولغاندىن كېيىن بىز قانداق قىلىمىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا، مانا، باشقا ما ئىش، ما ئىشنىچۇ قىلىڭلار دېگەن. دېگەندىن كېيىن يەنە، يا رەسۇلاللا، بۇ بىزنىڭ بۇرادىرىمىز، باي بۇرادىرىمىز بۇنى ئوقۇپ يەنە قىلىۋالدى، قانداق قىلىمىز دېگەن ۋاقىتتا، بۇ ئاللانىڭ پەزلى، دېمەك، دېگەن. مانا مۇشۇ ھەدىس ۋە مەن ھازىر ئوقۇغان، ھازىر ئوقۇماقچى بولغان، ئوقۇپ كېتىپ قالغان ما ھەدىستە. مانا ساھابىلەر يالغۇزمۇ سوراپتۇ، ھەم جامائەت بولۇپمۇ سوراپتۇ. ھەر تەبىقىدىكى ھەر كىشىلەرنىڭكى ئۆزى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاخىرەتلىك ئىشلارنىڭكى ئۆزىدە ساۋاب ئېلىش ۋە مۇكاپاتنىڭكى جىق بولۇش ئىشىنىڭكى ئۆزىدە بۇلار ئۆز ئوتتۇرىسىدا نېمە قىلغان، ئۇلار مۇسابىقىلەشكەن. مۇنداق كىشىلىكتى بۇلار. بۇنىڭكى ۋۇجۇدىدا قانداق قىلىپ مەن ئۇ دۇنيالىق ئىشىم بەك ئوبدانچۇ بولاكى، قايسىنى قىلسام بەك ئەۋزەلنى قىلامەنكى دەپ، يەنە شۇنىڭدەك بۇ ئىشلارنىڭكى ھەممىسىدە ئېغىر شۇنداق بولغانكى، ھەممە ئىش، يەنى بىر بولسىمۇ ئۇنىڭ ئىچىدە نورمال، ھەسەن، ئەۋزەل مۇشۇنداق ئىشلار بار. يەنى ساۋاب نورمال بولىدىغان يا تۆۋەن بولىدىغان، ئەڭ كاتتا بولىدىغان ئىشلارچۇ بىر-بىرسىگە ئىنسانلارغا قاراپ ئوخشىمايدۇ. بۇنىچۇ بىلگەن. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان زات، شەرىئەتنىڭ ئىگىسى بولغان، مەن بۇ ئىشنىڭ ئىگىسى بولغان زاتتىن سورايلى دەپ، مانا بۇ مەدىنە رايونىنىڭكى ئۆزىدە، ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىدە شۇ ۋاقىت ئۆزىدە ئومۇميۈزلۈكچۇ ئەۋج ئېلىپ كەتكەن. ئەۋج ئېلىپ كېتىپ، يەنە ئاياللارمۇ شۇنداق سورىغان، يا رەسۇلاللا، ئەرلەر مۇنداق، مۇنداق ئىش قىلىۋاتىدۇ، ئايشەمنىكى. جىھاد قىلىپ ئۇلار بىزدىن ئالدىمىزغا ئۆتۈپ كېتىپ بارىدۇ، بەك كاتتا ئەمەلكەن، ساۋاب جىق ئالىدىغان. بىزمۇ جىھاد قىلساق بولمامدۇ؟ دېگەن. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كىرىپ، يا رەسۇلاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئەرلەرگە، سىز نەدە قىلسا مەسچىت ئۇ يەر تەبلىغ قىلىپ، ھەممىنى بىلىدىكەن. بىز ئاياللار ئۇ ئۆيدە تۇرۇپ، ۋاقتىدا ئۇ يەرگە چىقالمايدىكەنمىز. ئانداق بولغاندىكىن بىزگە بىر ئايرىم بىر ۋاقىت ۋە سورۇن ھازىرلاپ، بىزگىمۇ مۇشۇ دىنىي مەلۇماتنىڭكى ئۆزىنى، ئىلىمنى ئۆگىتىپ قويسىلا. دېگەندەك، مانا مۇشۇ ئىشلارنى شۇ قىلغان. يەنى ساھابىلىكى، ساھابە بولۇشتىكى سەۋەبى مانا مۇشۇندىن شۇ ئىبارەت. بۇلار ئاخىرەتنىڭ ئىشىدە، قۇرئانى كەرىمدە دېگەندەك، فەستەبىقۇ بىل خەيرات. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، قۇرئاندىكى تەلىماتقا ئاساسەن، بۇلار ئۆز ئوتتۇرىسىدا ساۋاب بولىدىغان، ياخشى بولىدىغان ئىشنىڭكى ئۆزىدە نېمە قىلدى بۇلار؟ مۇسابىقە قىلىشتى. ما دۇنيادا ئانىڭ پۇلى جىقكەن، مانىڭكى كىيىمى يا ئوبدان كىيىمنى كىيىپتۇ، ما ئوبدان ئۆيدە ئولتۇرىدىكەن، ئوبدان ماشىنا ھەيدەيدىكەن، دەپ دۇنياۋى مەنپەئەت نېمىدە مۇسابىقىلەرچۇ، ئۇنداق ئىشلارچۇ قىلمايتتى. يەنى دېمەك، بىز بىلەن ئۇلارنىڭكى ئارىلىقىدىكى پەرقچۇ مۇشۇنىڭدىنچۇ ئىبارەت. شۇڭا ئۇلار نېمە؟ ساھابە. شۇڭا ئۇلار نېمە؟ كاتتا. مانا ئەڭ كاتتىچۇ كىشىلەر بولغان. شۇڭا ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدەك بىر پەيغەمبەر بولغان كىشىنىڭكى مانا جامالىنى كۆرىدىغان، ھۇزۇرىدا بولىدىغان، ئۆزى بىۋاسىتە شۇ پەيغەمبەردىن ئىلىم ۋە قۇرئاننى ئۆگىنىدىغان مۇشەررەپچۇ بولغان. شۇڭا مۇنداق بىر كىشىلەر. شۇڭا شۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلار شۇنداق ئاجىز، شۇنداق بىر، ھېچقانداق بىر قول ئىلكىدە يوق، ئاشۇنداق بولسىمۇ، مانا شۇنىڭكى ئاشۇنداق ئېتىقاد، ئاشۇنداق مانا ئىرادە، ئاشۇنداق مانا كۈچلۈكلۈك بىلەن، مانا ئاخىرەتلىكنى تەلەپ قىلىش، مانا مۇشۇنداق ئىدىيىسى بىلەن ئۇلار قانداق قىلدى؟ مانا ئىسلام دىنىمىزنى شۇ چاغنىڭ ئۆزىدە بارلىققا كەلتۈرۈپ، مانا دۇنيا تۈگىگىچە، قىيامەتكۈچىلىك مۇسۇلمان بولۇشنىڭكى، ئىسلام دىنىنىڭكى تەرەققىي قىلىپ، مانا داۋاملىشىشىغا چوڭ ھەسسە قوشقان. شۇڭا ئۇلار نېمە ئۇ؟ ساھابە. يەنى دېمەك، مۇشۇنىڭ ئىككى نېمىدە مۇشۇنى شۇ بىلدۈرۈپ تۇردى ئەمدى. دېگەندىن كېيىن، بىر ئادەم سورىدى دەيدۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە دەپ؟ ئەييۇل ئىسلامى خەيرۇن. ئىسلامنىڭكى قايسى ياخشىدۇر؟ دېدى. ئەمدى ئىسلامنىڭكى قايسى ياخشىدۇر دېگەندىن كېيىن، بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋاب بەردى. تۇتئىمۇت تائام. بۇ يەردە تۇتئىمۇت تائامنىڭكى ئۆزى، مۇبتىدايى مەھزۇپ بولۇپ، بۇنىڭكى مەھزۇپ خەبەر بولۇپ، بۇنىڭكى مۇبتىداسى مەھزۇپ. ئەمدى بۇ يەردە مۇبتىداسى مەھزۇپ بولغاندىكى بۇ جۈملە. جۈملە پېئىلنىڭكى ئۆزى بۇ يەردە، جۈملە پېئىلنىڭكى ئۆزى نېمە بولمايدۇ بۇ يەردە؟ بۇ يەردە ئۇ خەبەر بولمايدۇ. پېئىل ئۇ خەبەر بولۇشقا مانا ماس كەلمەيدۇ دەپ ئوقۇيمىز، يەنى ئوقۇدۇق. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ تەۋىل. يەنى ئەسلىدە ۋاھىدۇھا، يەنى ئەھەدۇھا تۇتئىمۇت تائام. يەنى ئەن تۇتئىمۇت تائام. بۇ يەردە ئەن، ئۇ يەردە نېمە ئۇ؟ مەھزۇپ دەيمىز. يەنى ئەن تۇتئىمۇت تائامە، ئەن تۇتئىمەت تائام، ئەن تۇتئىمەت تائامە دەيمىز. چۈنكى ئەننىڭكى ئۆزى، ئۆزى كېيىن كەلگەن مۇزارىنىڭكى ئۆزى نېمىگە ئايلاندۇرۇۋاتىدۇ؟ مانا مەسدەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ دەپچۇ ئوقۇغانتۇق. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مۇقەددەر بولغان ئەن بار. بۇ ئەننىڭكى ئۆزى، بىز مانا لەپزىيىتى جۈملە بولسىمۇ، ئۇنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ مۇپرەت. يەنى نېمە دېگەن گەپ؟ ئەننىڭكى ئۆزى تۇتئىمنى مەسدەرگە ئايلانىۋاتقاندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ بولدى؟ ئىتئامۇ تائام دېگەن گەپ بولدى. يەنى يېمەك يېگۈزۈشتۇر دېگەن گەپ. ئانداق بولغاندا بۇنىڭكى بېشىدىكى ئەھەدۇھۇ دېگەن بۇ نېمە؟ ئۇ مەھزۇپ. يەنى مۇبتىدا مەھزۇپنىڭ خەبىرى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئۈچۈن ئىتئامۇ تائام دېمەي، تۇتئىمۇ تائام دەپ بۇ جۈملە پېئىلى كەلتۈرىدۇ دېسە، يەنى يېمەكنى داۋاملىق يېگۈزۈپ تۇرۇش. بۇ ھېلىقى جۈملە ئىسمىينىڭكى ئۆزى نېمىنى پايدا بېرىدۇ دەپ ئوقۇدۇق؟ داۋام ۋە سۇبۇتنى. يەنى بىر ئىشنىڭكى بىر ئادەم، مەسىلەن، زەيدۇن قائىمۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيدۇن قائىمۇن دېگەن گەپ، زەيد داۋاملىق ئۆرە تۇرۇۋاتىدۇ دېگەن گەپ بولدى. ئۆرە تۇرۇشى داۋاملىشىدۇ دېگەن گەپ. ئەمدى زەيدۇن قامە دېسە نېمە دېگەن گەپ؟ بۇ جۈملە بولدى، جۈملە خەبەر بولغان بولدى، قامە دېگەن جۈملە خەبەر بولدى. جۈملە خەبەر پېئىلى بولغان بولدى. پېئىلنى كەلتۈرۈشتە زەيدۇن قامە دېگەن گەپ، زەيد ئۆرە تۇردى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مانا ئاشۇ بۇرۇندىن تارتىپ، ئۆرە تۇرغان زامان تارتىپ يېڭىلاپ داۋاملىق، مانا بۇ ھېلىقى داۋاملىق بولسۇن، لېكىن نېمە بۇ؟ بۇ ھېلىقى تەجەددۇد. يەنى ئولتۇرۇشنىڭكى، ئۆرە تۇرۇشنىڭ ئۆزى داۋاملىق يېڭىلىپ، يېڭى-يېڭىدىن مۇشۇنداق ئۆرە تۇرۇپچۇ كەلگەن. ياكى بولمايدۇ، يەقۇمۇ دېسەك، يەنى زەيد ئۆرە تۇرىدۇ دېگەن گەپ. يەنى داۋاملىق يېڭىلىق بىلەن، يېڭىلىق بىلەن بۇ زەيد ئاخۇن ئۆرە تۇرىدۇ دېگەن گەپ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇتئىمۇ تائامە دەپ، ئىتئامۇ تائامە دەپ بۇ ئىسىم كەلتۈرمەي، بۇ يەردە پېئىل كەلتۈرۈشنىڭ ئۆزى، يەنى تائامنى نېمە قىلسا، داۋاملىقچۇ يېڭىلاپ، يېڭىلاپ بېرىپ تۇرىسىز. بەگەن ۋاقىت ئۆزىدە بىراقلا ئۇماش ياكى داۋاملىق ئۇماش ئەرزانكەن دەپ، ياكى بولمايدۇ، ئەڭ سۇيۇقئاشتىن ئىبارەت بولغان بىر خىل تائامنى بەرمەي، سىز غېرىب مىسكىنلەرنىڭ كۆڭلىنى خوش قىلىش، ئۇنىڭ يېمەك ئىستېمال، ئۇنىڭكى بىر لەززەت ئالىدىغان، ئۇنى يېگۈسى، بۇنى يېگۈسى كېلىدۇ. ئانداق بولغاندىكى بەرگەن يېمەكنىڭ ئۆزى داۋاملىق نېمە قىلىپ تۇرسۇن؟ يېڭىلىپ تۇرسۇن. يېڭىلىپ داۋاملىقچۇ بېرىڭ. مانا بۇ ئىسلامنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئەڭ كاتتا ئەمەلنىڭ قاتارىدىچۇ بولغان بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى يەنە بۇ يەردە ئەييۇل ئىسلامى دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ ئەييۇل ئىسلامىنىڭكى ئۆزىدە يۇقىرىقى ھەدىستىكى مانا بۇ يەردە ھېلىقى ئەييۇل ئىسلامى ئەپزەل دېگەن ئوخشاش. يەنى بۇ يەردە نېمە دېگەن گەپ بولدى؟ ئىسلامنىڭكى خىسلەتلىرىنىڭكى. ياكى بولمايدۇ، قايسى مۇسۇلمانلار، يەنى ئەييۇ زەۋىل ئىسلامى، يەنى ئىسلامغا ئىگە بولغان كىشىلەرنى قايسى ئەڭ ياخشى بولغان بولىدۇ دېسە، مانا بۇ يەردە كىشى ئالغاندىن كېيىن، سوئالغا جاۋاب مۇۋاپىق بولىدۇ. بۇ شۇڭا بۇ يەردە تەۋىل قىلىش توغرا كېلىدۇ. بۇ يەردە ئىسلامنىڭ قايسى ئەمىلى ياخشى دېگەندىن، بۇ ھېلىقى سەن دەپ بۇ يەردە قاندىكى بۇ مۇسۇلمان بولغان ئادەمنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ بۇ يەردە. ئانداق ئۇ سوئال بىلەن جاۋاب ئىككىسى مۇۋاپىق كېلىشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئەييۇل ئىسلامى زاھىر ئۇنداق بولسىمۇ، يا باشقا رىۋايەتكە ئاساسەن، يەنى مۇسۇلمانلارنىڭكى قايسى ئەڭ ياخشى دېگەن گەپ. ياكى بولمايدۇ، مۇسۇلمانلارغا ئىگە بولغان، يەنى ساھىب بولغان كىشىلەرنىڭكى قايسى ئەڭ ياخشى، ئوبدان ئىشنىچۇ قىلغان بولىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىمىز، بۇنىڭغا تەقدىر قىلىمىز. ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭكى ئىگە بولغان كىشىلەر قايسى ياخشى دېسەڭ، يەنى يېمەك بەرگەن، داۋاملىق يېمەك بېرىپ، ھەر خىل يېمەكلەرنى بېرىپ تۇرغان كىشىلەر. مانا تونۇغان، تونۇمىغان كىشىلەرگە نېمە بەرگەن، مانا سالام بېرىپ تۇرغانچۇ كىشىلەر دېگەنچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا سوئالغا جاۋاب مۇۋاپىقچۇ بولغان بولىدۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ھېلىقى ئەييۇنىڭ ئۆزى مۇپرەت بولغان بولىدۇ. بۇ ئەييۇنىڭكى ئۆزى ئەسلى مۇتەئەددىد بولغان نەرسىگىچۇ كىرىدۇ. يەنى مۇزاپۇن ئىلەي مۇتەئەددىد بولىدۇ. ئەييۇل ئىسلامى مۇزاپ، مۇزاپ ئىلەي مۇبتىدا، ئەپدالۇ ياكى خەيرۇن، يۇقىرىقى ئۇ ئەپزەل خەبەر بولغان بولىدۇ. ما خەيرۇن نېمە ئۇ؟ ئۇ خەبەر بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بىز ئىسلامغا ئىگە بولغان قايسى، قانداق كىشىلەر، قايسى كىشىلەر ئەڭ ياخشى بولغان بولىدۇ؟ ياكى بولمايدۇ، قايسى مۇسۇلمانلار ئەڭ ياخشىچۇ بولغان بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى، مانا دېمەك، ئىسلام بىلەن ئىمان ئىككىسى نېمە، مۇرادىپ. يەنى لەپزى بىر. ئۇنىڭكى مەنىسى نېمە دەيدۇ؟ ئىمام بۇخارىي ئوخشاش دەيدۇ. شۇڭا ما ھەدىسنىڭكى ئۆزىنى ئىماننىڭكى دائىرىسىنىڭكى ئىچىگە ئەكىرىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن ئىسلامنىڭكى قايسى ئەڭ ياخشى دېگىنى، يەنى ئىماننىڭ قايسى ياخشى دېگەن گەپ. ئىماننىڭ قايسى ياخشى دەپ بۇنى بىز مۇنداق چۈشەنگەندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن ئىماننىڭكى ئىچىگە ئەمەل جەزمەنچۇ كىرىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى ما ھەدىسنىڭكى ئۆزىدە بۇ يەردە ئىسلامنىڭكى ئەڭ ياخشىسى، يەنى قايسى مۇسۇلمانلار بەك ياخشى مۇسۇلمان بولىدۇ دېدى. ياخشى مۇسۇلمانلار بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما يەردە يېمەكنى يېگۈزۈش، سالام قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ياخشى، مانا مۇسۇلمان بولىدۇ دېدى. ئانىڭدا ما يۇقىرىقى ھەدىسنىڭكى ئۆزىدە، مانا بىر ئادەم ھېچقانداق بىر مۇسۇلمان قېرىندىشىغا ھېچقانداق بىر زەرەر نەرسىچۇ كەلمىگەن بولسا، بۇ ئادەم ئەڭ ئەپزەل دېدى. بۇ ئىككى ھەدىسنىڭكى سوئالىدا سوئال ئوخشاش. ئانىڭدا مانا ئوخشاش. ئانىڭدا يەنە نېمە دېدى ھېلىقى ساھابىلەر؟ ئەييۇل ئىسلام ئەپزەل دېدى. مانىدا ئەييۇل ئىسلام خەير دېدى. بۇ يەردە ئەپزەل بىلەن خەير ھەر ئىككىلىسى ئىسىم تەپزىل. خەيرمۇ ئىسىم تەپزىلغۇ. خەيرۇن دېگەن ياخشىراق دېگەن مەنىدە. بۇ ھېلىقى ئىسىم تەپزىلنىڭكى ئەسلى لەپزىسى، ئۇنىڭكى ۋەزنى ئەپئەل ۋەزنىگە كېلىدۇ. لېكىن ئەپئەل ۋەزنىگە كەلمەيدىغان مۇشۇ ئەرەبلەردىن ئاڭلىغان بىر قانچە سىيغە بار. شۇنىڭكى قاتارىدىن خەير ۋە شەر. خەيرما ئىسىم تەپزىلنىڭكى ئورنىدا ئىشلىتىلىدۇ. بۇ قىياس ئەمەس. بۇ شۇ ھېلىقى ئەرەبلەردىن ئاڭلاپ كېلىمىز. ئەڭ ياخشىراق دېگەن مەنىدە بولىدۇ. ھەم ئۇنىڭكى شەررۇن دەپ كەلسە ئەڭ يامانراق دەيدىغان مۇشۇنداق بىر نېمە بار، لەپزى. بۇمۇ نېمە؟ ئىسىم تەپزىل. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن خەير بىلەن ئەپزەل ئىككىسىنىڭكى ئوتتۇرىسى پەرق نېمە؟ ئايەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى ئەمەل بەك ئەپزەل دېگەن ۋاقىت ئۆزىدە مۇسۇلمانلارغا زەرەر يەتكۈزمىگەن ئەمەل ئەڭ ياخشى دېدى. ئايەردە ئانداق دېدى. ئەڭ ئەپزەل دېدى. مانىڭدا يېمەك يېگۈزۈپ تۇرغان كىشىنىڭكى ئۆزى ئەڭ ياخشى كىشى دېدى. ئەسلىدە ئەپزەل دېگەن بۇ نېمە ئېتىبارى؟ ساۋاب ئېتىبارى، سان ئېتىبارى بىلەن. بۇ كاتتىدۇر دېگەن گەپ، ساۋابنى ناھايىتى كاتتا جىق ئالىدۇ دېگەن گەپ. ماۋۇ ياخشىدۇر دېگەن گەپ، ياخشىدۇر دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇ بۇ ئادەمگە قىلغان ئىشنىڭكى ئۆزى مەنپەئەت، پايدا ناھايىتى جىق كېلىدۇ. ئاز ئەمەس، ناھايىتى جىقچۇ كېلىدۇ دېگەن گەپ. بۇ مەنپەئەت، پايدا قارىتىلغان گەپ. ما ئەپزەلنىڭكى ئۆزى كۆپلۈك ۋە ئازلىق قاتارىدا ساۋاب ئېتىبارى بىلەن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇنيادىكى ساۋاب ئېتىبارى بىلەن ئەپزەل بولغانچۇ بولىدۇ. بولمىسا ھەر ئىككىلىسىدىكى سوئالى بۇ يەردە ئانا ئەپزەل مانىدا خەير بولسىمۇ، بۇنىڭغا قارىتا ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىككى جاۋابچۇ بەرگەن. نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق جاۋاب بېرىدۇ دېسە، ئانىڭ كەلگەن ۋاقتىدا ھېچقانداق بىر ئادەم زەرەر يەتكۈزمىگەن بولساڭ، مانا كەلگەن ۋاقتىدا يېمەك يېگۈزۈپ سالام قىلىپ تۇرساڭ، ئاندىن كېيىن كاتتا ئىش بولىدۇ دېدى. بۇنىڭدىن باشقا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر قانچە مانا ئوقۇۋاتىمىز ھەم ئوقۇدۇق. مانا بۇ يەردە ساھابىنىڭ ئۆزى ھەر خىل سوئالنى سوراپ كېلىدۇ. بەزەنلەر قايسى ئەمەل ئەڭ ئەپزەل دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ئاللانى زىكىر قىلىش دەيدۇ. يەنە بەزەنلەر قايسى ئەمەل ئەڭ ئەپزەل دېسە، ناماز ئۆز ۋاقتىدا ئوقۇش دەيدۇ. يەنە بەزەنلەر يەنە قايسى ئەمەل بەك كاتتا دېسە، مانا، ئەڭ ئەپزەل ئەمەل دېسە، مانا ئاللاغا ئىمان كەلتۈرۈش، ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش، جىھاد قىلىش دەپ، مۇشتاق دەپ نېمە قىلىدۇ؟ جاۋاب بېرىدۇ. بۇ يەردە جاۋاب بېرىشنىڭ ئۆزى نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، مانا ھەممە مۇسۇلمانلارنىڭ ئۆزى بەزى ئەمەللەرنىڭ ئۆزى ئوخشاش بولسىمۇ، لېكىن ھەممە ئىنسانلار شۇ ئەمەلنى قىلىشتا ۋە ھاكازا ئىشلارنىڭكى ئۆزىدە ئوخشىماسلىقچۇ بولىدۇ. بۇ سوئال، ھەم سوئال سورىغان ئادەمنىڭكى ئاش ئەھۋالى، ھەم تۇرۇۋاتقان ماكانى ۋە ئۇ ئادەمنىڭكى مۇھىتىغا قاراپ، ما جاۋاب بەرگەن ئادەمنىڭ ئۆزى شۇنداق جاۋاب بەرسە، بۇ جاۋاب رەسمىي بالاغەتلىك ھەم پاساھەت بولىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بىر ئىشنى، مەسىلەن، ھەج قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بىر ئادەم سوراپ كەلگەن بولسا، قايسى ئەمەل بەك ئەپزەلدۇر دېسە، ئۇ يەرگە ئاپىرىپلا، مانا بۇ جىھاد ئەڭ ئەپزەل دېمەيدۇ. يەنى ئۇنداق بىر ئىش بولمايدۇ، مەسىلەن. چۈنكى ئايەت قىلىۋاتقان ئىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ھەج. ھەج بولغاندىن كېيىن ھەجگە ئالاقىدار بولغان نېمە دەيدۇ شۇڭا ئۇ يەردە؟ ھەجگە ئالاقىدار بولغان ئىش ئەڭ كاتتا ئەمەل ھەج قىلغان ئادەمگە نىسبەتەن سىز ئېھرام كىرگەندىن تارتىپ چىققان قەدەر ھېچقانداق ئۇرۇش-تالاش، مانا ۋاراڭ-چۇرۇڭ، ئۇنداق ئىشنى قىلمايسىز، بۇ ھەججى مەبرۇر بولىدۇ. بۇنىڭغا قارىتا بۇنىڭغا ئاللا جەننەتتە مۇكاپات بېرىدۇ دەپ ئۇنىچۇ تەرغىب قىلىدۇ. ئەمما جىھاد مەيدانىدىچۇ، جىھاد مەيدانىدا تازا ئۇرۇشىمىز دەپ سەپتە تۇرغان ۋاقىت ئۆزىدە، مانا بىر ساھابىنىڭ كۆزى يا بىر كىشىنىڭ كۆزى سورىغان ۋاقىت ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، يا رەسۇلاللا، قايسى ئىشنى قىلساق بەك ئەپزەل بولىدۇ دەپ سورىغان ۋاقىت ئۆزىدە، بۇنىڭغا قاراپ ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە جاۋاب بېرىپ، مانا ئاللانى زىكىر قىلىش دېمەيدۇ. ياكى بولمايدۇ نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇش، ياكى غەيۋەت شىكايەت قىلماسلىق، غەيۋەتتىن ساقلىنىش دەپ، مانا ياكى بولمايدۇ، مانا يېمەك بېرىش، ياكى بولمايدۇ، مانا مۇشۇنداق مۇسۇلمانلارغا زەرەر يەتكۈزمەسلىك دېمەيدۇ. چۈنكى ئۇ يەردىكى ماقام، يەنى سورىغۇچى ئادەمنىڭكى ئورنى ھەم قىلىۋاتقان ئادەمنىڭكى ئۆزى نېمىنى تەقەززا قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭكى شۇ ئورۇن ۋە شۇ تۇرۇۋاتقان جايغا نىسبەتەن، ئادەمنىڭكى شۇ ئەھۋالىغا نىسبەتەن جىھاد قىلىش توغرۇلۇق. جىھاد قىلساق ئانداق بولىدۇ، مانداق ساۋاب بولىدۇ. مانا ھۆر پەرى ساقلاپ تۇرىدۇ، 72 دانە ھۆرگە كىرىدۇ. مانا بۇنىڭكى قېنى، مانا شۇ، شۇنداق يەر شارىغا چۈشكەن ھامانلا مانا ئىپار بولۇپ جەڭ مۇشۇ تارازىغا چۈشىدۇ دەپ مۇنداق نېمە بېرىدىغان گەپ، جاۋابچى بولۇپ بېرىدىغان گەپ. ئەمدى يەنە بىرسىگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى، مەسىلەن، نورمال بىر ھالەتتە بولغان بولسىمۇ، مانا ھەممە ئادەمنىكى ئەھۋالى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىماي، ھەممە ئادەم بۇ ئەمەللەرنى قىلىپ بولۇشتا بىزنىكى ھەممە ئىشنى قىلىپ بولۇش كۈچىمىز يەتمەيدۇ. مانا بىز ئوقۇدۇق. ھەدىسلەرنى ئوقۇۋاتىمىز، ھەم ئوقۇيمىز، ھەم ئوقۇدۇق. بۇ يەردىكى ئەمەللەر ناھايىتى جىق. ئەگەر مۇشۇ ئەمەلنى مەن 100% قىلىپ بولىمەن دېسە، بىر ئادەمنىكى ۋاقتىمۇ يەتمەيدۇ. ھەم ئۆمرىمۇ، ۋاقتىمۇ يەتمەيدۇ ئەمدى. بىر كۈننىڭ ئىچىدە 24 سائەت ھەممىنى قىلىپ بولىمەن دەپ ئولتۇرسا، شۇ ھەدىسنى قىلىپ، ھەممىنى تىزىپ ئەكىرىپ، مانا مانى ئوقۇپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان زىكىر تەسبىھلەر، ئۇنى قىلغان ياشقا ئىشلار ناھايىتى جىق تەرغىب قىلغان. بۇنى ھەممىسى قىلىپ بولالمايدۇ. بۇنىڭغا قارىتا نېمە دېمەكچى؟ يەنى ھەر بىر ئادەم شۇ ئۆزىگە لايىق بولغان. شۇڭا، ھەر بىر ئىنساننى ئاللا تائالا نېمىگە لايىق بولغان بولسا، شۇنىڭغا، مانا، نېمە قىلىشقا، شۇنىڭغا ياخشى كۆرۈشكە، قانداق قىلىشقا ياراتقان بولسا، ئۇ ئادەم ئاپتوماتىك ھالەتتە شۇ ئىشنى ياخشى كۆرىدۇ. مانا دۇنيانىڭكى تۇرمۇش ئىشىمىز شۇ. ھەممە ئادەم، مەسىلەن، مانا باشلىق بولۇشنى، مانا شۇنداق، ئولتۇرۇپ مۇشۇنداق قىلىشنى ياخشى كۆرىدۇ. لېكىن شۇنىڭ ئىچىدە نەچچە تۈرلۈك ئىنسانلار بار. بەزى يەر سۈپۈرىدىغان، ئوبۇرنى، تازىلايدىغان، مانا شۇنداق ھامماللىق قىلىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر نەچچە تۈرلۈك، نەچچە تۈرلۈك ئىش بار. شۇ ئىشنىڭكى ئۆزىدە بۇ ئادەم دەيدۇ، مەن ئەڭ ياخشى ئىش قىلدىم دەيدۇ. چۈنكى ئۇ ئادەم ئۇنى ياخشى كۆرىدۇ. بۇ ئادەم قوپۇپ، مەسىلەن، ما ئىشنى قىل دېسە، ئوبدانراق بىر يەردە ئولتۇرۇپ دېسە، ئۇنى قىلمايدۇ. ئەمما تۇرمۇش، يەنى كەتمەن چاپىدىغان، يۈك كۆتۈرىدىغان، مۇشۇنداق زاۋۇت ئېغىر ئىشنى قىلىدىغان بولسا، بۇنى ياخشى كۆرىدۇ. يەنى دېمەك، ئىنساننىڭكى ئەسلى پسىخولوگىيەسى دۇنيادىكى ئىشلارنىڭكى ھەر بىرسى تاللاشتا بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بەزەنلىرى ئىلىم بىلەن ئوقۇش ئارقىلىق بۇنداق ئىشنى قىلسام بولدى دەيدۇ. بەزەنلەر تەرجىمە قىلىش ئارقىلىق، بەزەنلەر تەبلىغ قىلىش ئارقىلىق، بەزەنلەر جىھاد قىلىپ، قورالنى كۆتۈرۈش ئارقىلىق، مانا كاپىرلارغا ئۇرۇش قىلىپ، مۇشۇنى قىلسام بولدى دەيدۇ. ئۇنىڭكى تەبىئىتى، ئۇنىڭكى پسىخولوگ ئەھۋالى، ئۇنىڭكى جىسمى، مانا كۈچلۈك نېمە بولغان بولغاندىكىن، بۇنى نېمە قىلىدىغان گەپ؟ تەرجىھ قىلىدىغان گەپ. بۇنىچۇ ياخشى دەپ بىلىدۇ. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كەلگەن سوئالنىڭكى ئۆزىگە مۇشۇنداق نېمە بېرىدىغان گەپ؟ جاۋاب بېرىدىغان گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ئادەملەرگە، يەنى، يا رەسۇلاللا، مەن قايسى ئىشنى قىلسام ئەڭ ياخشى ئىشنى قىلغان بولىمەن دېسە، غەزەپ قىلما دەيدۇ. يەنە بەزى ئادەملەرگە سوراپ كەلگەن ۋاقتىدا، يا رەسۇلاللا، مەن قايسى ئىش قىلسام ئىسلامدا ئەڭ ئەپزەل دەيدۇ. ئەپزەل دېسە، مانا ئاللاغا ئىمان كەلتۈرۈش، جىھاد قىلىش دەيدۇ. يەنە بۇ يەردە زىكىر قىلىش. مانا زىكىر قىلىشتىن ئۆتە كاتتا ئىش يوق دەيدۇ. يەنى بۇ يەر دېگەننىڭ ئۆزىدىن، يەنى ئۇ ئادەمگە ئاپىرىپ، مەسىلەن، بەش ۋاق نامازنى ئوقۇش ئۆز ۋاقتىدا دېدى. دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېيىشتە، نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ ھەممە ئادەم بۇ گەپنى دېمەيدۇ. چۈنكى يەنە بىر ئادەملەر نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇيدۇ، ئەمما بۇ ئادەم بەزى ئىشلارنىڭكى ئۆزىنى، يەنى دېمەكچى بولغان، جاۋاب بەرمەكچى بولغان قىلىقىنى ئۇ ئادەم ئوبدانچۇ قارىمايدۇ. شۇ بۇ ئادەمگە نىسبەتەن ئاۋۇ رەسمىي دەل جايىغا چۈشىدۇ. يەنى دېمەك، بۇ بىر نەرسىنى ئۆگەتكەن، تەبلىغ قىلغان دەۋەتچىلەرنىڭكى ئۆزى، خەقنى يېتەكلەشنىڭكى ئۆزى، مانا مۇشۇ كەلگەن يېتەكلىگۈچى ئادەم ئىنساننى مۇشۇنداق دوختۇر. يەنى تېبابەتنىڭ ئورنىچۇ بولۇشى كېرەك. بۇ يەردە دوختۇردەك ئەمدى ئادەمنىڭ ھەممە ئادەم ئاغرىپ كەتسە ئوخشاش بىر دارىنى بەرمەيدۇ. مانا مانىڭ بەرگەن دارى باشقا، ئانىڭ بەرگەن باشقا، مانىڭ باشقا. بۇ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ تومۇرىنى تۇتۇپ، ئۇنى تەكشۈرۈپ، تەتقىق قىلىپ، ئاندىن كېيىن ما يېرى ما كېسەل بوپتۇ دەپ، ھەممە ئادەمنىڭ بەش ئاغرىپ كەپ، بەش ئاغرىق دارىسى بەرمەيدۇ. ئۇنىڭكى نەچچە خىللىرى بار. ئۇنى تاللاپچۇ بېرىدىغان گەپ. ئاندىن ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۈممەتكە نىسبەتەن، مېنى مۇئەللىم، ئاللا تائالا تەرەپتىن ھىدايەت، توغرا نەرسىنى ئۆگىتىپ بېرىدىغان بىر مۇرشىد بولغان، پەيغەمبەر بولغان بىر زات بولغاندىكىن، ھەر بىر ئىنسانغا قارىتا ئۆزىنىڭكى لايىق، نېمە بەك مۇھىم، شۇنى قاراپ شۇنداق نېمە بېرىدىغان گەپ، جاۋابچۇ بېرىدىغان گەپ. مانا ھازىر مۇشۇ ئوقۇغان، ئوقۇپ بارغان، مانا ئالدىنقى ھەدىس 11-. ھازىر مانا 12-ھەدىسنىڭكى ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئاشۇ سوئالنىڭكى ئۆزىچە شۇ. بولمىسا ئەپزەل خەير ئوخشاش. ماھىيەت نېمىدە؟ ئەسلى غايىسى. يەنى ياخشى بولسا ساۋابى جىق بولغان بولىدۇ، ئەپزەل بولسا ساۋابى جىق بولغان بولىدۇ. لېكىن بەرگەن جاۋاب نېمە بولغان بولىدۇ بۇ يەردە؟ ئوخشىمايدۇ. مانىدا ساڭىچۇ ھېچقانداق بىر ئادەم سەندىن زەرەر كەلمىسە بولىدۇ دېدى. چۈنكى بۇ ئادەم ناماز ۋاقتىدا ئوقۇيدىغان، زىكىر تەسبىھ ناھايىتى ئوبدان ئوقۇيدىغان، جىھادچىسى چىقىدىغان ئادەم. بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ساۋاب بەردى، جاۋاب بەردى. ئەمدى ما ئادەمچۇ؟ ما ئادەم، ئەمدى بۇ ئادەم يەنە ھەممە ئىشنى ياخشى قىلىدۇ. لېكىن بىر يەرگە ياردەم قىلىڭ. ما غېرىب مىسكىن باركەن، تۇل باركەن، ئېھتىياجلىق ئادەم باركەن، مانى قىلىڭ. ھەم شۇنىڭدەك خەلقلەرنىڭكى ئوتتۇرىسىدا ئىتتىپاق ۋە ئىناقلىقتىن ئىبارەت بولغان مېھرى مۇھەببەتنى كىرگۈزۈپ، ئوتتۇراڭدا مۇشۇنداق ياخشى مۇناسىۋەت ئورناتسۇن دېگەن گەپ بۇنى سەل قارىمايدۇ. يا چىقىشقاق ئەمەس، ئۇرۇشقاق. بۇنىڭ ئۈچۈن قانداق قىلغان گەپ؟ بۇنىڭكى بىردىنبىر يولى، سىز قانداق قىلىسىز؟ سىز ئاش يەۋاتقان نەرسىڭىزنى ئىككىنچى موھتاج بولۇپ قالغان ئادەم بېرىسىز. ئۇنىڭدىكى سىزگىچۇ، مەن خەق بىلەن ئۇرۇشۇپ، ئۇنداق ئۆز ئىشى بىلەن قىلماي، سىز خەق بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىڭ. بۇ قىلىشنىڭكى بىرىنچى باسقۇچى نېمە؟ سالام قىلىش. سالام قىلىش. ئاندىن بۇنى قىلىڭ دېدى. ئەمدى بۇنىڭغا ئاپىرىپ، يەنە سەن بەش ۋاق ناماز ۋاقتىدا ئوقۇ، زىكىر تەسبىھنى جايىدا قىل، خەقنى مۇنداق قىل دېسە، بۇ بولامدۇ؟ قىلىۋاتقان ئىشنى قىلسا، ئۇ چاغدا بولمايدۇ. بۇ بالاغەتچۇ بولمايدۇ. شۇڭا بۇ سوئالنىڭكى مانا مۇشۇنداق ئوخشىماسلىقى جاۋابنىڭكى سەۋەبىچۇ شۇ. شۇڭا بۇنىڭدىن كېيىن ھەدىسلارنى چۈشىنىشتە، مانا مۇشۇنداق چۈشەنسەك، ئاندىن كېيىن توغرا بىر شەكىلدە نېمە بولغان بولىدۇ؟ توغرىچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئانىدا ئەمدى زەرەر يەتكۈزۈشتىن ساقلىنىش، مانىدا ئەمدى يېمەك يېگۈزۈش ۋە سالام بېرىش. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس رۇكۇننىڭكى قاتارىدىن. ئىماننىڭ قاتارى دېدى، نېمە؟ ئىمام بۇخارىي. بۇ ئىمان دېدى. يەنى دېمەك ئەخلاق. ئەخلاق ئىسلام دىنىمىزدە ئەڭ نېمە ئۇ؟ كاتتا ئىش. مانا بۇ ئەڭ كاتتا ساۋاب. بۇ ئىماننىڭكى ئىچىدىن بولغان بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇرۇپتۇ، تىللاپتۇ، ۋارقىراپتۇ، جارقىراپتۇ، بۆھتان توقۇپتۇ، يالغان گەپ قىپتۇ، ئۇنىڭ ئۈستىدىن ئىناۋەتنى چۈشۈرۈپتۇ. بۇ نېمە بولدى؟ ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە مۇئمىن ئەمەس. مۇسۇلمان ئەمەس دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىمانى كام دېگەن گەپ بولىدۇ. ئىمانى كام دېگەن گەپنىڭ كەمتۈك ئىماننىڭ ئۈستىگە بولىدۇ دېگەن گەپ. بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بىر ئادەم قانداق قىپتۇ؟ قول ئىلكىدە باتۇرخۇن، غېرىب، مىسكىن، موھتاج بولغان ئادەمنىڭ ئۆزىگە ئۇنىڭغىچۇ بەرگىلى بولماپتۇ. بەرگىلى بولماپتۇ. بەرگىلى بولمىسا نېمە دېگەن گەپ بولدى؟ ئىماننىڭكى بېرىشنىڭ ئۆزى بىر ئەمەل، پايدىسى بولغاندىن كېيىن، يەنى ئىمان كەمتۈك، يەنى ئىمان يوق دېگەن گەپ. كامىل مۆمىن دەيلى ئەمدى چىرايلىق نېمە قىلىپ، بۇ دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭدەك بۇ ئادەم سالام بەرگىلى بولماپتۇ. يەنى سالام نېمە قىپتۇ؟ خاسلاشتۇرۇپتۇ. يەنى ئۆزى تونۇيدىغان مۆمىن، مۇسۇلمان بولسۇن، قالغانلار ھەممىسى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسىدە ئاخىرقى زامان بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە سالام نېمە بولۇپ كېتىدۇ؟ خاسلىشىپ كېتىدۇ دېگەن بىر نېمە بار، ھەدىس بار. يەنى ئەمەلىيەتتە ھازىر نېمە بولۇپ كەتتى؟ ھازىر خاسلىشىپ كەتتى. خاسلىشىپ كېتىپ، شۇ مۆمىن، مۇسۇلمان دەۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزىمۇ، ئۆزى جامائەت، ئۆزى پىكىرداش، ئۆزىنىڭكى ئاشۇ يولداش بولغان كىشىلەرنىڭكى ئۆزىگە بۇ سالام قىلغان ھالەت شۇ بولۇپ كەتتى. بولۇپ كېتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قاراپ باققىلى. ما يەردە مۇسۇلمان بۇرادىرىم باركەن دەپ بىر بىنانىڭ ئۆزى نەچچە يىل مانا شۇ تۇرۇپ كەتسىمۇ، ئۇنىڭغا بىر سالام بېرىپ، ئۇنى تونۇشمايدىغان مۇشۇنداق ئىش بولۇپ كەتتى. بۇ يەردە ئەمدى سالامنى ئوقۇيسەن، بۇ يەردە ئوقۇيسەن دېگەن گەپنىڭ ئۆزى تەقرا دېگەن كىتابنى مۇنداق ۋاراقلاپ ئوقۇدى، كۆز قاراپ دېگەن گەپ. بۇ ئوقۇش دېگەن تەقۇلۇ دېگەن مەنىدە. دەيسەن دېگەن گەپ. يەنى دەيسەن سالامنى، ئانداق بىر كىشىگە تونۇيسەن ۋە تونۇمايسەن. سەن مۇسۇلمانلا بولساڭ، سەن ئۇنى تونۇ، تونۇما. سەن بۇ سالامنىڭ ئۆزىنى خارتاشتۇرۇپ، ئۇ تونۇيدىغان كىشى دېمە. مۇسۇلمانلىق بولۇشى ئېتىبارى. چۈنكى مۇسۇلمان مۇسۇلماننىڭ نېمىسى؟ قېرىندىشى. قېرىندىشى بولغاندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر شۇنداق دېدىكى، ھەي مۇسۇلمانلار، ھەي ئىنسانلار، يېمەك بېرىڭلار. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھاجىر بولۇپ كەلگەنلەر نېمە؟ ئاجىز، يەيدىسى يوق. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە بىرىنچى قىلغان ئىشنىڭكى ئۆزى مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا ئۇخۇۋەتنى بەكىتىش، قېرىنداشلىق، ئىسلامىي قېرىنداشلىق نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى باغلاش، قېرىنداشلىقنى ئۇ يەردە بەرپا قىلىش. ئانداق بولغاندىن كېيىن، شۇنداق بولغاندىن بىر-بىرسىگە نېمە قىلدى؟ قېرىنداش قىلىۋەتتى ماۋۇ مۇھاجىرلار ئەنسارنىڭ ئوتتۇرىسىدا. بۇنىڭكى بىردىنبىر نېمە دېدى؟ مۇشۇنداق قىلساڭلار، ئاللا سىز ئوتتۇرىڭ نېمە بولىدۇ؟ مانا مېھىر-مۇھەببەت بولىدۇ. ئاللا مۇشۇنداق مېھىر-مۇھەببەتنى مانا سالىدۇ، قېرىنداش بولۇپ كېتىسىلەر رەسمىي دىنىي تەرەپتىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئانداق بولغاندىن كېيىن سالامنىڭكى ئىسلام دىنىمىزدا ئورنى، يەنى ئىماننىڭكى بىر پارچىسى بولغان ئالاھىدە نېمە بۇ؟ ئەمەل. ھەم ئەينى زاماندا ئىسلام سالام بېرىشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى؟ شوئارى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە «ئەسسالامۇئەلەيكۇم» دېگەن ئادەم بىلەن باشقا بىر سۆزنى دېيىش ئارقىلىق قىلىشنىڭكى ئۆزى بۇ ئىسلامنىڭكى مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نېمە؟ شوئار. بىز «ئەسسالامۇئەلەيكۇم» دېگەن بۇ مۇسۇلمانكەن دەپ ئوقۇيمىز ھازىر دۇنيادا. يەنە بىرسىنىڭكى مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا قېرىنداش بولغاندىن كېيىن، «ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن» بولغاندىن كېيىن، قېرىنداشنى ئاساس نېمە قىلىدىغان، مەركەز قىلىدىغان، بىر-بىرسى بىلەن رىشتىنى چىگىدىغان ۋە كۈچلەندۈرىدىغان بىر سەۋەب، ئامىل. بۇ يېمەك نېمە قىلىش، بېرىش، تويغۇزۇش. مانا بۇ مۇسۇلمانلار ئۆز ئوتتۇرىسىدا مەن شەخسىيەتچىلىك قىلىپ، مەن ناماز ئوقۇساممۇ بولدى، مەن مۇشۇ ئىشنى قىلسام بولدى، قۇرئان ئوقۇسام بولدى دېگەن بىلەن ئىش بولمايدۇ. مۇسۇلمان نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىستە دېگەندەك، مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى بىر تەن، بىر بىناغا ئوخشايدۇ دېگەن نېمىدە بار، مەزمۇندا بار. ئەمدى بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى ئۆزى مەن مۇشتاق دەپ تۇرۇپ، يەنە بىرسى بۇ يەردە جارقىراپ، ۋارقىراپ ئاغرىۋاتسا، مېنىڭ نېمە ئىشىمتى دېيىشنىڭكى ئۆزى، دېمەك، بۇ مۆمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ئىسلامىي جەمئىيەتنىڭ ئىچىدىكى شۇ ئەزالارنىڭكى بىرسى ئەمەس دېگەن گەپ بولىدۇ. پەيغەمبەر بىناغا ئوخشاتقاندىكىن، ھەم سەزگۈر نەرسىگە نىسبەتەن ئىنساننىڭ بىر بەدىنىگە ئوخشاتقاندىكىن، بىرسى ئاغرىپ، بىرسى ئاچ قالدىم، بىرسى مۇشۇنداق بولۇۋاتىدۇ دېسە، ئۇنىڭ ھېچقانداق بىر ئىنكاس بىلدۈرمەي، شۇ كۈتۈپ تۇرۇۋېرىشنىڭكى ئۆزى، دېمەك، بۇ ئادەمنىڭكى ئىسلام ۋە ئىمانىم بار دەۋاتقان گېپىنىڭ ئۆزىدە چاتاق بار دېگەن گەپ. يەنى مۇنداق چىقىپ كەتكەن قىلمىغاننىڭ ئۆزى بۇ نېمە ئەمەس، بۇ مۇسۇلمان ئەمەس دېگەن گەپ بولىدۇ، يەنى ئىمام بۇخارىينىڭ نېمىسى بويىچە. بۇ مۆمىن دەپ قويدۇم، مەن ئىسلام ئېيتتىم دەپ قويۇش بىلەن ناماز ئوقۇش بىلەن ئىش تۈگىمەيدۇ. مانا مۇسۇلمانلارنىڭكى، مۇسۇلمانلارنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسى دېگەندەك، مانا نېمىسى بار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر ھەق ھوقۇقى بار. بۇنى ئادا قىلىش كېرەك. ئاغرىپ قالسا يوللا، ئاغرىپ قالسا يوقلاش، مانا سالام بېرىش، مانا بىر-بىرسىگە يېمەك بېرىش ۋە ھاكازا دېگەندەك. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئىسلام، مۇسۇلماننىڭ بىر-بىرسىنىڭ ئۈستىدىكى ھەق ھوقۇقى بولىدۇ. مانا مۇشۇ ھەق ھوقۇقنى مانا ئادا قىلمىغانلىقتىن، مانا ئوتتۇرىدا ئاندىن كېيىن ئاداۋەت ۋە ئۇنىڭدىن باشقا نېمە چىقىدۇ؟ ئاندىن كېيىن بىر-بىرسىگە نەپرەت. بۇ ئىش چىقىدۇ. مانا بۇنى بىردىن-بىر يوقىتىدىغان نەرسە نېمە؟ ھەرقانچە ئۇرۇشۇپ، «ئەسسالامۇئەلەيكۇم» دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يوقاپ كېتىدۇ. يەنى دېمەك، ئىسلام دىن مۇشۇ نەرسىدىن ئىبارەت. يەنى بۇ ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ بىر قىسمى. بىر ئەمىلى دەيدۇ ئىمام بۇخارىي. مەن يېۋالسام بولىدۇ، ھە، نېمە چاتىقىم دېسىچۇ، ئۇ بولمايدۇ. يەتتىنچى باب. بابۇن مىنەل ئىمانى ئەن يۇھىببە لىئەخىھى ما يۇھىببۇ لىنەپسىھ دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. ئىماننىڭكى قاتارىدىندۇر. شۇكى ياخشى كۆرگەي ئۇ ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن. ئۆزىنىڭكى مۇسۇلمان قېرىندىشى ئۈچۈن ياخشى كۆرگەي، ئانداق بىر نەرسىنى ياخشى كۆرىدۇ ئۇ ئۆزى ئۈچۈن. ئۆزىنىڭكى ئۆزى ئۈچۈن نېمىنى ياخشى كۆرسە، يەنە بىر مۇسۇلمان قېرىندىشى ئۈچۈن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى بىر ئىماننىڭ ئىچىدىكى بىر ئەمەل دەيدۇ. بۇ ئىمانلىق دەيدۇ. ئىمان مۇشۇنىڭ ئۈچۈن تەقەززا قىلىدۇ دەيدۇ. مەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بۇ ئەمدى يەتتىنچى بابكەن. يەتتىنچى بابكە بۇ 13-ھەدىس كېپتۇق. يەنى ئىمام بۇخارىينىڭكى ئۆزىمۇ بىر مۆمىن بولغان ئادەم ئۆزى بىر ئالاھىدىلىك، ئىمتىياز، مۇشۇنداق بىر نېمەت، ئېھسان، مانا ئاللانىڭكى ئىنئام قىلغان مۇشۇنداق بىر نەرسە بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ماڭىلا بولسۇن دېمەستىن، مانا بۇ ئادەممۇ مېنىڭكى مۇسۇلمان قېرىندىشىمتى، مۆمىن قېرىندىشىمتى، مانا ئاشۇ ماڭا بولغاندەك، مانا ئاش ئادەمگە بولسا دەپ بۇ ئارزۇ قىلىپ، بۇنى سۆيۈشنىڭكى ئۆزىمۇ، كۆڭلىدە ئۇنىڭغا مايىل بولۇپ، ئۇنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزىمۇ، مانا بۇ نېمە ئۇ؟ ئىماننىڭ ئىشى. ئەمما ئۇنداق قىلماسچۇ؟ ئۇنداق قىلمىغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ھەسەت. ھەسەت بولىدۇ. مانا ماڭا بولسۇن، ئۇنىڭغا بولمىسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھەسەت بولىدۇ. ھەسەتنىڭ ئۆزى نېمە بۇ؟ ھارام. مانا ھارام بولغان بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن داۋاملىق ماڭا بولسۇن، ئۇنىڭغا بولمىسۇن دېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە جەمئىيەتتە، بۇ چاغنىڭ ئۆزىدە تەبىقە بارلىققا كېلىپ، سىنىپ بارلىققا كېلىپ، بىر-بىرسىگە ئۆچمەنلىكتىن ئىبارەت بولغان، بىر-بىرسىگە ئۆچمەنلىك، دۈشمەنلىك ۋە بىر-بىرسىگە ئاشۇنداق ئىنتىقام ئېلىشتىن ئىبارەت بولغان، مۇشۇنداق ئوغرى، يانچۇقچى، مۇشۇنداق مەن ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ئىشچۇ ئاۋۇپ كېتىدۇ. بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىدىغان گەپ؟ ئاللا تائالا ماڭا مۇشۇنداق نېمەتنى بېرىپتۇ. مۇشۇنداق نېمەتنى بەرگەندىن كېيىن، مۇشۇنداق ئىمتىياز، مۇشۇنداق ئېھسان، مۇشۇنداق مال-مۈلۈك ۋە ھاكازا بىر نەرسە بېرىپتۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىن كېيىن ماڭىمۇ بەرگەندەك، ئا قېرىندىشىمغا بەرگەن بولسا، دەپ ئۇنى سۆيۈپ، مانا قولدىن كەلگۈچە ياردەم قىلىپ، ئاشۇنداقچە قىلىپ تۇرغان بولسا، بۇنىڭكى جەزمەن بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىماننىڭكى بار ئىكەنلىكىنىڭ ئالامىتى. بۇ بىر ئەمەل. مانا مەھەببەت نېمە ئۇ؟ بىر ئەمەل. مەھەببەت بىر ئەمەل بولغاندىن كېيىن قەلبىدىكى ئەمەل بولغان بولىدۇ. بۇ ئەمەلنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە ھەدىستە نېمە دەيدۇ؟ ئىماننىڭ قاتارىدىن دەيدۇ. ئىماننىڭ قاتارى دېگەندىن كېيىن، دېمەك، ئاشۇ ئەمەلنىڭكى ئۆزى، يەنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى، ئەمەلنىڭكى، يەنى ئىماننىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ قاتارىدىن چوڭ بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە 13-ھەدىس، مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە يەھيا، يەھيا بولسا شۇبىدىن، شۇبە بولسا قاتادىدىن، قاتادا بولسا ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەتچۇ قىلىدۇ. ۋەينا دەيدۇ ئىمام بۇخارىي، ھۈسەيىن مۇئەللىمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ھۈسەيىن مۇئەللىم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزگە قاتاد دەيدۇ. ئەمدى بۇ يەردە ۋەن ھۈسەيىن مۇئەللىمى دېگەن گەپنىڭكى ئۆزى شۇبىگە ئەتىپ بولغان بولىدۇ. شۇبىدىن ئاندىكى يەھيا بىلەن مۇسەددەد ئىمام بۇخارىيغا دەيدۇ زادى. بۇ يەردە تۇتۇشىدۇ. مانا بۇ ئادەم ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەنەس بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ ئۆزى قاتادا بىلەن ئەنەس. بۇ ئىككىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلغان؟ ئىككى رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ بار. بۇ قاتادىدىن كېيىن، ئاندىن كېيىن، ئانىدا شۇبە بار، مانىدا ھۈسەيىن مۇئەللىم بار. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ما سەنەد بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئىككى سەنەد بۇ يەردە شۇ بار. يەنى ئىمام بۇخارىي ما سەنەدنىڭ ئۆزى مۇشتاق نەچچە قاتار دېدۇق. بۇنداق كەلتۈرۈشى دېمەك، ما ھەدىسنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزى بىر قانچە يولى بىلەن شۇ رىۋايەت قىلىنغان. رىۋايەت قىلغاندىن كېيىن بۇ رىۋايەت قىلغان نېمە بولغان بولىدۇ؟ ھەق. شۇ بولغان، يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭ سېھىتى پەۋقۇلئاددە يۇقىرى دېگەن شۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن بولالمايدۇ سىلىنىڭ بىرىڭلار ھەتتاكى ياخشى كۆرگەن ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن ئانداق بىر نېمەسىنىكى ياخشى كۆرىدۇ ئۆزى ئۈچۈن. مانا، ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەن نەرسىنىڭكى ئۆزىنى قېرىندىشى ئۈچۈن ياخشى كۆرمىگۈچىلىك بۇ ئادەم مۇئمىن بولالمايدۇ، دېدى. يەنى ئىمان يوق دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ياخشى بولغان بىر ئىمتىياز، نېمەت ۋە ھاكازا بىر نەرسە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنلا بىلىۋالاي، ئا بىلمىسۇن دەپ ئىشتىھالىق قىلىپ، ھەسەت قىلىپ، مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان يوق. ھەدىسى زاھىر بۇ. مانا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئاللا تائالا بەرگەن ئىمان، ئېتىقاد، ئەمەل، ئىلىم ۋە ئۇنىڭدىن باشقا ما دۇنيادا دەيلى ئەمدى، مانا پۇل مال مۇشۇنداق بېرىپتۇ. بەرگەن بولسا ئۇ ئادەم دەپتىكى، مەسىلەن، ئىلىم ئوقۇش ياكى ياخشى ئىش قىلىشنى پەقەت مەن قىلىۋالىمەن، مەن ئوقۇۋالىمەن، مەن بىلىۋالىمەن دەپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ پۇلنىڭ كۆزى مەنلا قىلىمەن، مەن ئىككىنچى ئادەم بەرمەيمەن دېگەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان يوق. چۈنكى ئىمان ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا، چۈنكى ئۇ ئىمان، ئىماننىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرىپ ھېچقانداق بىر تەسىر كۆرسىتەلمەپتۇ. كۆرسىتەلمىگەندىن كېيىن، دېمەك، بۇ ئىمان قېرىنداشلىقتىن ئىبارەت بولغان بۇ بىناسىنىڭ ئۆزى بىر ئادەم ۋۇجۇدقا كىرگەن بولسا، رەسمىي جانلىق ھالەتكە ئەكىرىپ، مانا ئىمان بىر بولغاندىن كېيىن، قەلب، يەنى ئىمان بىر بولغاندىن كېيىن، ئانىڭ ئىمانىمۇ بىر بولغاندىن كېيىن، ھەممىسى ئىماندا ئوخشاش. ئوخشاش قېرىنداش بولىدۇ، ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە ئادەم بىر-بىرسى ئۈچۈن ياخشى كۆرۈشىدۇ. بۇ يەردە بولغان ئىمتىياز بۇنى ياخشى كۆرىدىغان گەپ، بۇنى بولغان بۇنى ياخشى گەپ، ئوتتۇرىدا ئاندىكى مېھىر-مۇھەببەت بۇ يەردە ئاۋۇيدىغان گەپ. بۇنى بىلەن ئاندىكى قېرىنداشلىق بۇ چاغدا ۋۇجۇدقا چىقىدۇ. ئەگەر ئۇنداق بولمىغان بولسا، شەخسىيەتچى بولىدۇ. ئىسلام دىنىمىزدا شەخسىيەتچىلىك تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. يەنى شەخسىيىتىگە ماڭىلا بولسۇن، ئىككىنچى ئادەم بولمىسۇن. بۇ نېمە؟ كۇپۇرنىڭ ئىشى. ھازىرقى دۇنيادىكى غەرب كاپىتالىستىنىڭكى، مانا غەرب كاپىتالىست ۋە ئۇنىڭدىن باشقا دۇنياپەرەستىن ئىبارەت بولغان كاپىرلارنىڭ ئىشى. مانا بۇلار نېمە دەيدىغان گەپ؟ بۇنىڭكى ئىدىيىسىدە داۋاملىق مەنلا بولسۇن، مەنلا تاپاي دەپ قالغان ئىنسانلارنىڭ ئۆزىنى ئېزىپ، ئاشتا خارلاپ، ئۇلارنى قۇل قىلىش ئارقىلىق بۇلار نېمە قىلىدۇ؟ ۋەيرانچىلىق قىلىدۇ. مانا ئېزىۋاتىدۇ، شوراۋاتىدۇ قان تەرنىڭكى ئۆزىنى. دۇنيادا مۇشۇ ھالەتچۇ بارلىققا كەتتى. چۈنكى دۇنيانىڭكى ھازىرقى سىستېمىسى ئىمان ۋە ئىسلامنىڭ ئۈستىگىچۇ ئەمەس. نېمىنىڭ ئۈستىگە؟ مەنپەئەتنىڭكى ئۈستىگە. كىم مەنپەئەت يەتكۈزگەن بولسا، كىم بىر پۇڭنى جىق بەرگەن بولسا، شۇ دوستى، ھەممە نەرسە شۇ بولغان بولىدۇ. مۇشۇنداق ياشاپ بولۇپ كەتتى ھازىر. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىن بۇنداق قاراشقا نېمە ئۇ؟ تۈپتىن قارشى. چۈنكى مۇئمىنلار، مۇسۇلمانلارنىڭ ئۆزى، ئاللا پۈتكۈل نەرسە نېمە قىلدى؟ ياراتتى. يارىتىشتىن بۇرۇن ھەر بىر نەرسىنىڭكى، پۈتۈن رىزقىنىڭكى ھەممىسى ئۆلگۈچىلىك بولغان ھالەتتە ئاللا بەركىتىپ بەردى. ئۇنى مۇقىملاشتۇردى. شۇنىڭدەك بۇ ھەر قانداق جانلىقلار قانچە تىرىليون مىليون بولۇپ كەتسۇن، ئاللانىڭ خەزىنىسى كەڭ. ئاللانىڭ خەزىنىسى كەڭ، ئۇ تۈگىمەيدۇ. ئاللانىڭكى ھەر بىر ئىنسانغا مەن ئوخشىمىغان بىر شەكىلدە بېرىشنىڭكى ئۆزى، بىر نەرسىنىڭ ئۆزىنى ئاللانىڭ پەزىلىتى ھەم ھېكمەتى بار. ئۇنداق بولغاندىكىن مانا مانداق بىر، مانداق دېيىش ئارقىلىق ئادەملەر بىر-بىرسى كۆرۈش ئارقىلىق بۇنى بىلسۇن، دەرس ئالسۇن دېگەن مۇشۇ نەرسە چۈشىنىدۇ مۇئمىن مۇسۇلمان. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سىز كىچىككىنە بىر نەرسە ئىلىم بەك ئوقۇپ كېتىپ، يا كىيىمىڭىزنى چىرايلىق كىيىپ، يا ئوبدان ئۆيدە ئولتۇرۇپ كېتىپ، يا تىجارەت ئوبدان قىلىپ كېتىپ، يا بولماي پۇلنى جىق دەپ كەتكەننىڭ ئۆزىدىن ئىككىنچى بىر بۇرادىرىڭىز بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە كاملاپ كېتىدۇ. ئۇنى ئۆچمەنلىك قىلىپ دەپ بەرمەي، ئاشۇنداق سوقۇپ، مۇنداق، ئاشۇ شەخسىيەتچىلىك قىلىشنىڭكى ئۆزى دېمەك، بۇ ئادەمنىڭكى ئىمانى ھازىر بىز دېگەندەك ئۇنداق ھالەتتە چۈشۈپ بولمىغان بولىدۇ. بولمىغاندىن كېيىن نېمە بولغان بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىمان مۇشۇ تەقەززا قىلغاندىن كېيىن ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان يوق بولغان بولىدۇ. ئىمانچۇ يوق بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ نېمە ئۇ؟ خەتەر. مانا ھازىرقى دۇنيانىڭكى ئەھۋالى مۇشۇنداق بولغاندىن كېيىن، شۇ دۇنيادا ياشاش بىر دەۋرنىڭكى ئۆزى بولمىغانلىقىنى شۇ كۆرسىتىۋاتىدۇ. نەدە ياشاشنى ئۇقۇلمايۋاتىدۇ. ھەممەدىن شۇ چۆل جەزىرىدىكى ئاشۇ باياباندىكى ئاشۇ يىرتقۇچ ھايۋانغا ئوخشاش بولۇپ كەتتى. كاپلىقسا ئاسان، يېسەم، ئۆلتۈرسەم، ئۇ قالمىسا، مەن قالسام. مۇشۇنداق بىر جەمئىيەتتە ياشاپ كېتىپ بارىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ سىستېم، دۇنيانىڭكى بۇ ئىدارە قىلىنىش ئىشىنىڭكى ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان، بۇنىڭ بىلەن بولمىغاندىن كېيىن، مانا ھەممە ئادەم ئۆزىگە لايىق، ئۆز مەنمەنچى، ئۆزىگە شەخسىيەتچى، ئۆزۈمنىڭ بولسا دەيدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇ يەردە ھېچقانداق بىر ئادەم مانا نەرسە دېمەيدۇ. بۇ يەردە ئاپىرىپ دەيلىكى، ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي، بىز ما يەرگە بارساق، مانا بېرىكەن. ئۇ دېگەن بۇ سىز ئۈچۈن، ئۇ سىز مۇنداق بوپتۇ دېگەنلىك ئەمەس. سىزدىن مەنپەئەت ئالىدۇ. شۇ مەنپەئەتنىڭ ئۆزى، ئۆزى يوق. سىزدىن كۈتۈۋاتقان بىر مەنپەئەت بار، پايدا بار. شۇنى كۆزلەپ ماقۇل دەپ، كەلسىڭىز، بەر، ئاللىما يەرگە دەۋاتقان گەپ. بولمىسا ئۇنداق بىر ئىش يوق. مانا بۇ، ما يەردە ئەمدى لا يؤمنون. بۇ يەردە ئەمدى مۇئمىن بولالمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن ئۆزىدە بولغان نەرسىنى ياخشى كۆرمىگۈچىلىك مۇئمىن بولالمايدۇ دېدى. مۇئمىن بولۇش ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ ئانى ياخشى كۆرۈش كېرەك دېدى. مۇئمىن بولالمايدۇ دېگەندىن كېيىن ئىمان يوق دېگەن گەپ بولىدۇ. ئىمان دېگەن نېمە؟ قەلبنىڭ ئىشى. ياخشى كۆرۈش نېمە؟ قەلبنىڭ ئىشى. قەلبنىڭ ئىشى بولغان بىر ئەمەل بولغان بولدى بۇ ئەمەل. مانا ئاشۇنداق ياخشى كۆرۈشنىڭ ئۆزى ئىماننىڭكى نېمىسى ئۇ؟ بىر قىسمى بولغانچۇ؟ بولغان بولىدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇ. يەنى ئاشۇنداق قىلىپ قالسا مۇئمىن ئەمەس دېگەن گەپ. لېكىن ئۆلىمالىرىمىز بۇ يەردە كامىل، يەنى مۇئمىن، مۇسۇلمانچۇ بولمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىمانى قانداقكى ما دۇنيادا ئۇ ئادەمگە مەن تېگىشكىدەك ئۆزىنىڭكى مەنپەئەتىنى تەسىر كۆرسەتمىگەندەك، مانا ئۇ دۇنيادا بۇ ئادەمگە ئىمانچۇ پايدا قىلمايدۇ. دېگەن بۇ يەردە كامىل مۇئمىن ئۇنداقچۇ بولمايدۇ. كامىل ئىمانى بولمايدۇ بۇنداق بىر ئادەمنىڭ. مەن ئۆلگۈچىلا بولسا دەيدىغان مۇشۇنداق نېمە بولۇپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى گەپچۇ بولۇپ قالدى ئەمدى. ئەمدى دېمەك، مانا بۇ ياخشى كۆرۈش، مانا بۇ ئەڭ كاتتا بىر نېمە، ئۇ ئەمەل. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى ھەدىسلىرىدە ياخشى ئەمەل نېمە بولسا، ھۇببۇ فىللا دەيدۇ. ئاللا ئۈچۈن ياخشى كۆرۈش. مانا ما ئاللانىڭكى ئىشىنى قىلىدىكەن، بۇ مۇئمىن، مۇسۇلمانكەن دەپ ياخشى كۆرۈشنىڭ ئۆزى ئەڭ كاتتا ئەمەل. مانا بۇ ئەمەلنىڭ ئۆزىگە، مانا ئاللا تائالا، مانا ئاشۇ قىيامەتتە ھېچقانداق بىر سايە يوق كۈنلەرنىڭ ئۆزىدە بۇ پىللار ئۈچۈن دوست بولغان كىشىلەرگە ئاشتاق نېمە بېرىدۇ؟ سايە بېرىدۇ. بۇنىڭكى نېمىسى پەك نېمە ئۇ كاتتا. بۇ نېمە ئىش؟ بۇمۇ بۇ پىللارنىڭ نېمىسى، بىر نېمىسى. يەنى، ئادەمنىڭ ئۆزى مۇئمىن بۇ قېرىندىشى بولغاندىن كېيىن، بۇمۇ مۇئمىنكەن، مەنمۇ مۇئمىنكەن، ئانداق بولغاندىكىن ماڭا بولغان ئىمتىيازنىڭ ئۆزى مۇشتاقچۇ بولسۇن دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ئاپتوماتىك ھالەتتە ئەمدى مۇھەببەت ئەمدى تۆۋەندىمۇ كېلىدۇ، تۆۋەنكى بابتا. بىر ئادەمنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزى، ياخشى كۆرۈش دېگەن مەسىلىگە كەلسەك، ئۇ بىر قانچە خىل بولىدۇ. بىرسى ئىنساننىڭكى تەبىئىي، يەنى ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن بىر-بىرسىنى ياخشى كۆرىدىغان بىر ئىش بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، ئاتا بالىنى، بالا ئاتىنى. شۇنى ئاكا، ئۇكا، ئاچا، سىڭىل، مۇشۇنداق تۇغقانلىرىنى ياخشى كۆرۈش. بۇ ئىنسانلىق بولۇش ئېتىبارى بىلەن بىر-بىرسىنى ياخشى كۆرىدۇ، ئائىلىسىنى. مانا ئەر ئايالنى. يەنە بىر ياخشى كۆرۈش بار، بىرسى نېمە؟ شەھۋەت. يەنى مەنپەئەت. يەنى ئەر ئايالنى، ئايال نېمىنى؟ ئەرنى. بۇنداق بىر ياخشى كۆرۈش بار، مۇھەببەت دەيمىزغۇ ئەمدى. يەنى بىر-بىرسىنى ياخشى كۆرۈش. بۇ بىر ياخشى كۆرۈش. يەنە بىر ياخشى كۆرۈش بار. يەنى ئۇ ھەر خىل ياخشى كۆرۈش. يەنى ياخشى كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، مادەم ئانى ياخشى كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ياخشى كۆرۈلگەن، كۆرمەكچى بولغان ئادەمگە ئۆزىنىڭكى مەلۇم بىر نەرسە بەردى، شۇنىڭغا مايىل بولدى دېگەن گەپ بولىدۇ. ئۇ ياخشى كۆردۈم دەپ جىممىدە مايا تۇرۇۋالسا ياخشى كۆرگەنلىك ئەمەس. مەن ئادەم، ئادەم ياخشى كۆرگەن بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئادەم قېشىغا بېرىپ، مەن سېنى ياخشى كۆرىمەن دەپ، ئادەم ياخشى كۆرگەن ئىشنى كۆرۈشۈپ، ئەھۋاللىشىپ، نېمە قىلىدۇ دېگەن بولسا، بۇ ياخشى كۆرگەنلىك بولىدۇ. بولمىسا، ئۇنىڭدىن خالىي بولغان بولسا، ئۇ نېمە ئۇ؟ سەپسەتە. ئۇ نېمە؟ خىيالىي. ئۇ بەڭگىنىڭ خىيالى بولۇپ قالغان بولىدۇ. بۇچۇ، بۇ يەردە ئىسلام دىنىمىز بۇچۇ نېمە ئەمەس، بۇ يەردە مەقبۇل ئەمەس. ئەمدى شەرئىي مەنىدە ياخشى كۆرۈش. شەرئىي تەرەپتىن ياخشى مەھەببەت شەرئىي دەيدۇ. مەھەببەتى شەرئىي دېگەن، يەنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق ياخشى كۆرۈڭلار دەپتۇ. ئىسلام دىنىمىز مۇشۇنىڭ ئايەت ۋە ھەدىستە مۇشۇنداق دەپتۇ. ئانداق بولغاندىكىن مەن بۇنى ئۈچۈن ياخشى كۆرىمەن، مانى ياخشى كۆرىمەن دېيىشنىڭ ئۆزى، ئۆزىدىكى ئىمانى ۋە ئېتىقادى ئاساسەن ئاشتاقچە نېمە قىلىش، بۇنى ياخشى كۆرۈش. بۇ نېمە ئۇ؟ بۇ ئىمانىي، شەرئىي تەرەپتىن بولغان نېمە دەيمىز بۇنى؟ ياخشى كۆرۈش. شۇ دەيمىز ئەمدى. مەسىلەن، ياخشى كۆرۈشنىڭ ئۆزى ھەر خىل. مەسىلەن، بىر نەرسە ئەۋەتىدۇ، سالام قىلىدۇ، ۋە ھاكازا كۆرۈشىدۇ، سوۋغا ئەۋەتىدۇ. مانا مۇشۇنىڭكى ئۆزى ئۇنىڭغا نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ياخشى كۆرگەنلىكى ئىپادىسى بولغان بولىدۇ. مەسىلەن، بىر ئادەم ياخشى كۆرۈش دېگەن ئۆزىدىن، قولىڭىزدىكى نەرسىنىڭكى ئۆزىنى بېرىۋېتىڭ، ئانىڭ دېگەنلىك ئەمەس. سىزدىكى ئاشۇنداق پۇل تېپىپسىز، ئىلىم ئوقۇپسىز ۋە ھاكازا ئىشنى قىپسىز. بۇنىڭغا نىسبەتەن سىز ئىككىنچى قېرىندىشىنىڭ ئۆزىگە، ماڭا مۇشتاق بولدى، سىلىگىمۇ مۇشتاق بولسا، كېلىڭلار، ما ئىشنى قىلىڭلار، مانداق قىلىڭلار، ئانداق قىلىڭلار، ياخشى تۇرمۇش كۆرۈڭلار، ما تىجارەت، ما ئىشنى قىلىپ، دەپ ئۇنىڭغا ئىمكان بار توغرا بىر شەكىلدە مەسلىھەت بېرىپ، مانا مۇشتاق قىلىش. بولمىسا سىز قىلىۋاتقان، پۇل قىلىۋاتقان ھەممە نەرسە بېرىپ نېمە قىلىڭ دېگەنلىك ئەمەس. يەنى دېگەنلىك ئەمەس. بۇ ئەمدى چۈنكى ئاللا تائالا ھەر بىر ئادەمگە رىزىقنىڭكى يولىنى ئايرىم-ئايرىمچە قىلغان. مانا ما ئادەم قىلغان بەرگەن رىزىقنىڭ ئۆزى ما ئادەمگە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ما ئادەم پۇل تېپىپ، ما يولدا قىلغان ئادەم ما ئىشنى قىلالماسلىقى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن مانا ئۇ ئادەمگە ھېچ بولمىدى دېگەندە، مانا بېرىپ، ياخشى بېرىپ، كۆرسىتىپ، مانداق قىلىپ، مۇنداق قىلىش كېرەك. ئەمدى بۇ ئادەممۇ ئاندىن كېيىن، مۇشۇنداق بولغاندىن كېيىن دەپ تەتۈر ئادەممۇ بار. ياخشى كۆرۈپ ماڭا بېرىش كېرەك، ئۆگىتىپ قويۇش كېرەك. بۇ توغرىچۇ ئەمەس ئىنسانلىق نېمىسىگە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.